اوکی برادرای عزیز خوشمند مرحمت کسی جلنده بودی اشتراک کردن دارم مرحمت کسی جلنده دارم مرحمت برادرای عزیز رقمش بنویسه بچه اوچه خوشمند مرحمت سرخ کن شد ده میده کسی جلنده دارم مرحمت برادرای عزیز می نویسیم رقم را خوش آمده برادرها همه کسی خوش آمده رقم‌های خودی را می نویسیم بچه اوچه خوش آمده من با برادر تینکر سردیم خود برادر یار سر رقم 300 روبل 1800 روبل بگیری شاید برادر عزیز خوشمند مرحمت میتونه رقم شو بنویسه بچه اوچه خوش آمده همه کسا خوش آمده برادر همه کسا خوش آمده نمره واتساپ کارت برادرمون ذکر پیت کردیم خوشمند و مرحمت چروی نر می نویسیم رقم های خالی را می نویسیم برادرای عزیز خوشمند و مرحمت همه کسا خوش آمده برادر رقمتون رو بنویسید می نویسیم چروی نر رقم را می نویسیم می نویسیم برادرای عزیز همه کسا خوش آمده چروی نر رقمتون رو بنویسید 300 روبل سر رقم از 1800 روبل بگیریش خوشمند و مرحمت چروی نر خوش آمده همه کسا برادر رو می نویسیم خوشمند و مرحمت برادرای عزیز رقم ها را می نویسیم شیروی نر می نویسیم بچه چه رقم ها را می نویسیم شیروی نر خوش آمده همه کسا رقم هاتون را بنویسیم برادر رو خوش آمده برادرای عزیز می نویسیم شیروی نر رقم ها را می نویسیم بچه چه خوش آمده همه کسا کس خوشمندی بوده مرحمت برادر رو رقمش بنویسه واسه سلام علیکم و علیکم با سلام اکی واسه خوش آمدی برات می نویسیم برادرای عزیز رقم ها را می نویسیم اکی واسه کدام رقمی را میگیری مرحمت بچه اوچه بنویس
یا بوزی را گرم میکنیم بچه و چه رقم را میگیریم قرطه را میکشیم. برادرای عزیز خوش آمده. اما کسا شروع نه رقم را بنویسید. کسی کدام رقمی را میگیره مرحمت برادران نویسه رقم شد. اکای بوسه جون بچه و چه نمیتونم شیر نه نمیتونم رجون. شوقات برادر لایک بگی زنده باشی اکای شوقات زنده باشی اکای شوقات جون رقم تا بنویس بچه و چه رقم تا بنویس شیر نر. برادرای عزیز می نویسیم شیر نه 6 7 نفر شدیم رقم را می نویسیم بچه و چه بوزی را زبادید میکنیم. برادر عزیز اکای شوقات رقم تا بنویس برادرای هم می نویسن خرطه را میکشید. می نویسیم برادرای عزیز رقم را می نویسیم. کسی خوشمندی بوزی های مرحمت برادران ترینکای توجیکی است 300 روبل سر رقم 1800 روبل ویگریش. خوشمند و مرحمت برادران می نویسیم. کسی جلانی بزرگ مرحمت برادران نویسه رقم شد. می نویسیم شروع نه رقم های خولی را می نویسیم بچه بچه کسی کدام رقمی را میگیره مرحمت برادران 7 رقم خولی بچه بچه کسی جلانی دورو مرحمت. اینا برادران بود ترینکر از سر بودیم شروع نه کسی خوشمند مرحمت. خوشمند و مرحمت برادر رقم را می نویسیم شروع نر. خوشمند و مرحمت برادر رقم تان نویسه شروع نر.
بچه اوچه رقم تا بنویس، شیرینر قرطر هم میکشیم. و علیکم و سلام اپای گلمیره، خوش آمده اپشکا. خوارکی با مهر کی باشه، اکا جونم گفته رو. زنده باشین، زنده باشین. رقم های خالی هسته برادران می نویسیم، رقم های خالی را شیروی نر. رقم های خالی هسته، رقم های خالی را می نویسیم شیروی نر. کسی کدام رقمی را میگیرم مرحمت گیره برادران قرطه را کشین. خوشمند و مرحمت. همه کسی خوش آمده برادر، رقماتون را بنویسه بچه بچه. کسی کدام رقمی را میگیرم مرحمت برادر رو نویسه. برادرها 4-5 نفر شدیم شیروی نر. من برادرها یک تحتا اومده سه شیروی نر. کسی جلند رو مرحمت رقمش بگیره بچه بچه. ایسو برادرها هم گرفتن میگیرن شیروی نر. قرطه را میکشیم. می نویسیم برادرها یک رقم را می نویسیم شیروی نر. کسی کدام رقمی را میگیره مرحمت نویسه. برادرای از می نویسیم شیروی نر. رقم را می نویسیم بچه بچه. کسی کدام رقمی را میگیره مرحمت. می نویسیم شیروی نر. رقم های خالی را می نویسیم بچه بچه. کسی کدام رقمی را میگیره مرحمت برادرها بنویسه. خوشمند و مرحمت شیروی نر. کسی جلانی داره مرحمت نویسه رقم شه.
رقم های خالی هستن می نویسیم برادرای عزیز. خوش آمده برادرها، همه کسا خوش آمده. رقم ها رو می نویسیم. می نویسیم برادرای عزیز. رقم های خالی هست، رقم های خالی را می نویسیم. برادرها هم خوبن یا کردن. می نویسیم شروع نه. رقم های خالی را می نویسیم. کسی خویشمندی بودی مرحمت برادرها رقم شب بنویسه. خوش آمده برادرها، همه کسا خوش آمده. رقم های خالی را می نویسیم. خوش آمده برادرها، همه کسا خوش آمده. رقم های خالی هست می نویسیم. برادر عزیز می نویسیم. رقم های خالی هست می نویسیم. شعرهای نر می نویسیم. می نویسیم شعرهای نر. رقم های خالی را می نویسیم. بازی را میگذرونیم. همه کسا خوش آمده برادرها. رقم های خالی هست می نویسیم.
برادر عزیز می نویسیم رقمای خالی است، رقمای خالی را میگیریم، بازی را میگذرونیم. شیرای نر می نویسیم. شیرای نر می نویسیم رقمای خالی است، برادر رقمای خالی را میگیریم، بازی را میگذرونیم. شیرای نر می نویسیم. برادر عزیز می نویسیم رقمای خالی است، شیرای نر رقمای خالی را میگیریم، بازی را سر میکنیم. می نویسیم برادر رقمای خالی است. می نویسیم شیرای نر رقمای خالی است، رقمای خالی را می نویسیم برادر، بازی را میگذرونیم. شیرای نر می نویسیم. می نویسیم برادر رقمای خالی است. شیرای نر می نویسیم رقمای خالی است، برادر رقمای خالی را میگیریم، بازی را میگذرونیم. شیرای نر می نویسیم رقمای خالی است، برادر عزیز رقمای خالی است، رقمای خالی را میگیریم، بازی را میگذرونیم. شیرای نر می نویسیم رقمای خالی است، برادر رقمای خالی را میگیریم، بازی را میگذرونیم. شیرای نر می نویسیم رقمای خالی است. اما کسا خوش آمده برادر رقمای خالی را میگیریم. رقمی 1 2 3 4 5 6 7 خالی برادر میگیریم، بازی را سر میکنیم. اما کسا خوش آمده شیرای نر رقمای خالی است می نویسیم. اما کسا خوش آمده برادر لایکوی بسم قبرات که میزنیم میدونیم رقمای خالی را میگیریم. شیرای نر می نویسیم. شیرای نر رقمای خالی را می نویسیم، بازی را میگذرونیم.
برادرای عزیز می نویسیم رقمای خالی است شیرای نه رقمای خالی را میگیریم بازی را میگذرونیم همه رقمای خالی شیرای نه می نویسیم برادرای عزیز می نویسیم رقمای خالی است رقمای خالی را میگیریم بازی را میگذرونیم برادران می نویسیم رقمای خالی است شیرای نر می نویسیم می نویسیم شیرای نر رقمای خالی است رقمای خالی را میگیریم بازی را میگذرونیم همه کسا خوش آمده شیرای نر برادر عزیز همه کسا خوش آمده می نویسیم رقمای خالی است رقمای خالی را میگیریم بازی را میگذرونیم برادر همه کسا خوش آمده می نویسیم رقمای خالی را برادران می نویسیم رقمای خالی است رقمای خالی را میگیریم بازی را شستر میگذرونیم شیرای نر می نویسیم برادرای عزیز می نویسیم رقمای خالی است رقمای خالی را میگیریم بازی را سر میکنیم شیرای نر می نویسیم می نویسیم شیرای نر رقمای خالی است رقمای خالی را می نویسیم برادر عزیز می نویسیم رقمای خالی است رقمای خالی را میگیریم بازی را میگذرونیم شیرای نر می نویسیم
برادرای عزیز می نویسیم، رقم های خالی هستند می نویسیم. شعرهای نر می نویسیم، رقم های خالی هست، رقم های خالی را میگیریم، بازی را میگذرونیم. برادرها می نویسیم. شعرهای نر می نویسیم، رقم های خالی هست، رقم های خالی را میگیریم، بازی را میگذرونیم. اما کسا خوش آمده. شعرهای نر رقم های خالی را می نویسیم. آی میبیان اکای نسیم خوش آمدی. اکا جان روز میبیان شیرناز در واتساپ ادریتسا کردستیم. بازی را شیرنا روز همه کسا میبیان. رقم تا نویس اکای نسیم. اکای نسیم چوکری شیرنار بعد سوم چی گپ شد اکا؟ تمام اکای نسیم. علیکم با سلام اکای تجکه شیرنا نولسه خوش آمدی اکا. اکای نسیم شیرنا تو دوجن نویسونده بودی که اکا میگذاریم وای نه ها نگفته اکا جون وای نویسون که نسیم چی خیلی نویسون شیرنا. اکای نسیم جون بچه اوچه من هم برادر نبودم نه اومدم رشکم گفت شیرینار مقصد اکا جون پولی وای اکا جون مقصد ایما باشه مقصد ما قدیم وای بوجم میگم اکا ما نکی موقع اکا جون پولی وای چخیره وای روزی نباشه ما چخیره پولی وای داخل بده نه نکی نسیم هم دلی اکای نسیم شیرنا بعدش مو راز برگر ما خواندم کامنتاره تنازونگی اکا میگذاریم اکای اندری میگذاریم گفته کی باید اکا نسیم چی خیلی گفته گه
ای نگفته که ما اکا خطیتون بگذارم کنید بازی خنک کو اکای تجکی بچه او چند 03 تجکی برادر رقم تبون است بچه او چه اکای نسیم میگه значи удалит кара шери нар ма барош ки хондум баъди ки разбор кард пони хондум ва тунасундагӣ ки ака биё کی بود باید мегзарем гуфт акаи андрей буд акаи насим нависонд ки 4000 мегзарем бо 4000 ам нависондагиро набуд фаҳмидӣ мегзарем гуфтаги буд акаи андрей нависонд ки сози насим нависонд баъд чизе гуфтанд ки ҳо гуфт фаҳмидӣ ба ваш вара зад ҳамин мардак аввалш ин гап дада ҳамин ма нест ҳамин мардак слова кар слова мест тамоми ҷай он кашкаш надора значи удалит акай теҷаки рақам таби навис акай насим бародару рақамотон нависа шерои нар бозӣ гар мешава бачаи уча акай теҷаки худуд рақам таби навис далши мана акай насимам бозингара рақамша менависа бозира гар мекунем шерои нар ин ҳами акай насим буда фан қати акай шоха рафт давара ки буд акай ай ини ай буд акбарион не қати акай насим худуд бидиан қати акай шоха рафтагӣ буд ку да бари калон фаҳмо акаҷон хай акаҷон чӣ кунем бачаюча ӯ суми вай бошад на тия бародар ай дасти мо чӣ меёб бачаюча бародаро менависем акай насимҷон рақам та бинавис бачаюча значи удалит кард менависем шерои нар рақамои худ мара шинохти радной не акай теҷаке нашинохтун та бачаюча рақам та бинавис менависем бародарои азиз рақамҳоро менависем акай насимҷон бачаюча рақам та бинавис шери нар ябору карак буд қати шоха бале акай насимҷон баё дорум бародар худат зади ба фикр ман худат зади акай шоха дадодиам 5000 гапзани эфир бачаюча хуш омаде гапзани эфир рақам та бинавис бираҷон акай гапзани эфир рақам та бинавис шер нар далши бародароям менависам бозӣ гар мешавад акай насимҷон рақам та бинавис шери нар акаҷон 5000 6000 ёфт мешавад бачаюча хай аки чихе мекунӣ бародарҷони мақсад бародаро менависем рақамҳоро менависем акай насимҷон биё бозия гар кунем бачаюча рақам та бинавис акай гапзани эфир бинавис рақам та акай камтарак кор дорум дертар медорум тамом қабулай акай насим бачаюча қабулай шери нар қабулай насим бале акай гапзани эфир рост мега бародар хай ака мақсад бародар суми ӯ да дасти мо боша бачаюча ки бирорум тем табраҷон мақсад ӯ мега пули мара парто дасти мо ҳичи намебия барои ки оли напартем бародар бо мега ма мақсад бозӣ кардам биридам пули ма парто ӯ договори байни шумоя бачаюча чӣ хеле ки урӯз қати шоха худат рафта будӣ да эфир баъде ки худат задӣ пула барая гуфта будӣ ки шоха да 5000ша бинавис ма гирифтум нависондум бародар хайре удам менависем бародарои азиз 6-7 бародаро холия хоҳишмандо марҳамат менависем бачаюча рақамҳои холӣ ҳаста рақамҳои холиро менависем шерои нар не акаҷон телефону часпбеса бачаюча эфир чотка рафтеса акай гапзани эфир бираҷон чотка рафтеса бародарои азиз менависем шерои нар рақамҳоро менависем хай ака намедунам акай насимҷон намедунам акай гапзани эфир бачаюча ба фикрам худат як худа тамошо накаести эфира ман тамошо кардам бародар
می نویسیم برادرای از رقم ها را می نویسیم. بچه ها چه کسی کدام رقمی را میگیره مرحمت رقم شب بنویسه. برادرای از رقم ها را می نویسیم. سلام دوستlar. Aleyküm selam, aleyküm selam dostlar. Kripstik. Akay kripstik چیه؟ برجام و علیکم و سلام. گوش که ایسم اکای نسیم جون. گوش که ایسم برجام. برادرای عزیز می نویسیم. شیروی نه رقم های می نویسیم. بچه ها چه کسی کدام رقمی را میگیره مرحمت برادرها بنویسه رقم شه. رقم 1 2 3 4 5 6 7 خولیه برادرها بازی را گرم میکنیم. بچه ها چه رقم ها را می نویسیم بازی را گرم میکنیم. با پیش اکو ابراهیم برات هزار کلاس زنده باشی اکای کرپسی شیری نر زنده باشی براجون دوی مختم با پیش بچه او چه نسیم برادر ما ترا 4000 گفتم اکو اکای کلام بچه او خدا منم براتیا گو میشم همش من همون بازیده بدم و خبرت تمام اکای اکرام جون ساعت فایده براجون نه بدی فهمیدم اکا جون خیلی که من نبودم رشکم هم جشتگ دایی پیده ما کم تاید کور دوشم برات یا معلومات میدادی گب نیست اکا جون اکای سری رقم 300 روبل برادر 1800 روبل بگیریش شیرنر چند رقم میگیری مرحمت برادر جون رقم تا بنویس شیرنر بوزی را یک گر کنیم اکای اکرام ما ابرشکان گفت اکای اکرام که همی خیلیش دای نمیدونم اکا جون اکا خیلی که چی بگم کسی میزنه برادر او شما ما هیچی عدس نمی بچه بچه مقصد این تقدیر نصیبه اکای کریستا بچه رقم تا بنویس بچه رقم تا بنویس اکای اکرام رقم تا بنویس اکای نسیم جون رقم تا بنویس اکای بوسه اکای منو گردن اپیر برادر رقماتون یا نویسه شیروی نر بوزی را گر کنیم بچه بله برادر از رقم را می نویسیم برادر از رقم را می نویسیم شیروی نر کسی کدام رقمی را میگیره مرحمت رقم 1 2 3 4 5 6 7 خولیه برادر را می نویسیم خوش آمده برادر را می نویسیم رقم را
می نویسیم شیرای نر خوش آمده همه کسا برادران می نویسیم. برادرها همه کسا خوش آمده می نویسیم رقم های خالی را. برادر عزیز می نویسیم رقم های خلاص رقم های خالی را می نویسیم بازی را میگذرونیم. برادر عزیز می نویسیم رقم های خلاص رقم های خالی را میگیریم بازی را میگذرونیم. شیرای نر می نویسیم. برادر عزیز می نویسیم رقم های خلاص رقم های خالی را میگیریم بازی را میگذرونیم. همه کسا خوش آمده برادر و رقم های خلاص رقم های خالی را می نویسیم. شیرای نر می نویسیم همه کسا خوش آمده می نویسیم رقم های خالی هستن می نویسیم. برادر عزیز می نویسیم رقم های خالی هستن رقم های خالی را می نویسیم بازی را سر میکنیم. شیرای نر می نویسیم. برادر عزیز می نویسیم رقم های خالی هستن شیرای نر می نویسیم. برادر همه کسا خوش آمده رقم های خالی هستن رقم های خالی را میگیریم بازی را سر میکنیم. برادر عزیز همه کسا خوش آمده رقم های خالی را می نویسیم. برادرو می نویسیم شیرای نر رقم های خالی را می نویسیم بازی را میگذرونیم. همه کسا خوش آمده برادرو.
برادر عزیز همه کسا خوش آمده بنویسیم رقم های خالی هست شیرای نهر بنویسیم. برادر عزیز همه کسا خوش آمده بنویسیم رقم های خالی هست رقم های خالی را میگیریم بازی را سر میکنیم شیرای نهر بنویسیم. برادر عزیز همه کسا خوش آمده بنویسیم رقم های خالی هست رقم های خالی را میگیریم بازی را سر میکنیم. برادر عزیز همه کسا خوش آمده بنویسیم رقم های خالی هست شیرای نهر رقم های خالی را میگیریم بازی را میگذرونیم. 5-6 نفریم برادر فیرده لایک های بسیار فاورات که میزنیم میدونیم رقم های خالی هست رقم های خالی را میگیریم بازی را میگذرونیم. برادر رو می نویسیم رقم های خالی هست شیرای نهر می نویسیم. برادر همه کسا خوش اومده می نویسیم رقم های خالی هست رقم های خالی را میگیریم بازی را میگذرونیم. برادر عزیز می نویسیم رقم های خالی هست می نویسیم.
برادرها همه کسا خوش آمده می نویسیم رقم های خالی است شعرهای نو رو می نویسیم. برادرای عزیز می نویسیم رقم های خالی است رقم های خالی را می گیریم بازی را سر میکنیم شعرهای نو رو می نویسیم. برادرها همه کسا خوش آمده می نویسیم رقم های خالی است. خوش آمده برادرها همه کسا خوش آمده می نویسیم رقم های خالی است. برادرای عزیز می نویسیم رقم های خالی را می گیریم بازی را می گذرانیم. شعرهای نو همه کسا خوش آمده می نویسیم رقم های خالی است. برادرها همه کسا خوش آمده می نویسیم رقم های خالی است.
برادرام و کسا خوش اومده می نویسیم رقموی خالی هست شیروی نه رقموی خالی را میگیریم بازی را میگذرونیم شیروی نه می نویسیم رقموی خالی هست می نویسیم اما کسا خوش اومده شیروی نه رقموی خالی هست می نویسیم اکای کومیلا خوش اومدی اکا جون بازی ترینکای توجیکی اکا یا رقم 300 روبلای ویگرش 1800 روبل اکا یا رقم میگیری 300 روبلای ویگرش 1800 روبلی یا رقمش 300 روبلای شیرینر ویگرش 1800 روبلی برادر عزیز می نویسیم برادرام و کسا خوش اومده رقمای خالی هستن می نویسیم اکا گپاگش که یا رقم 300 روبلی نمی یا رقم یا قرطه میگیری 300 روبلی مقصد نتر رقم یک میگیری 300 روبل میپرتو یکا فهمیدی یکا 7 قرطه پر میشه 7 قرطه پر میشه دیگ 1800 روبل 2100 روبل میشه 7 قرطه پر میشه 1800 روبل یعنی یک کس میبره که مقصد نه 7 قرطه پوشه تو میبرداری که رقم یکت بلند اومد قرطه میگم که اکای کومیلا شیری نر رقم یکت با 30 مقصد زدی 1800 روبل دوری بعد تو میگی اکا پلی من پرتو اینم حوزی پرتو میگی من میگم در وسط من الو اکا نویس میگم نه там васаби ман менависи номрои картатам мепарто яка суд автоматически мерака яга онҷои муфаҳимӣ надорад салом алейкум якчурамон брат алейкум ба салом акай аҳмадам хуш омади акай якчур акай аҳмад хуш омади ака алейкум ба салом фаҳмиди акай комила шери нар фаҳмиди ака ина таги поёни видеои акаҷон номрои карта закрепит карег ака номрои карта даст якамон нафаҳмиде ки бародар як бозӣ як қарта 300 рублай вигириш 1800 рублай 7 қарта пур меша ака 1800 рублай мебурӣ ака ҳама шер на даҳми нависон чӣ хали бозӣ ака басон гӯшош карай як чоракаи аҳмад бародарам акаса хуш омадем менависем рақами 23567 холия
2 3 5 6 7 برادر خیلی خوشمند و مرحمت بازی 300 روبله رفته سه برادر بگیریش 1800 روبله چرا اینا رو منویسیم. بله برادر اکای کاملا خیلی شیرینه بازی 300 روبل یک قرطه 300 روبل میبری 1800 روبله توجیکیش که شیرینه سه اکای فیروزبک اکای فیروزبک خوش آمد یکا اکای فیروزبک رقم 3 اکای کاملا فهمید یکا برادر همه کسا خوش آمده می نویسیم رقم خیلی هست شیروینه رقم 2 5 6 7 خیلی می نویسیم رقم های خیلی را میگیریم بازی را میگذرونیم 10 نفر میفیر در شیروینه می نویسیم همه کسا خوش آمده شیروینه رقم های خیلی را می نویسیم رقم 2 5 6 7 خیلی نفهمیدی اکای کاملا با نفهمیدی دروغ هم پرسیدم میره دارش رفتن اکای کی اومد 300 روبل اومد کی بختیار فیروزه برادرم می نویسیم رقم 2 5 6 7 خیلی اکای احمد یک چهار اکای شیرمت خوش آمد یکا جان بازی ترینکای توجیکی اکا ترینکای دهخونی اکا توجیکی یا رقم 300 روبله اکا ویگرش 1800 روبله سه بله برادر اگر قرطت بلند برویم میبری اگر جیلان داشتم شکای شیرمت و رقم 2 5 6 7 موندگی لوبو چگیری میشوه که برادر یا رقم 300 روبله بگیرش 1800 روبله شیروی نه 1800 کی پارت یکا یگان چی بگیده نمیشه تا شیری نر 300 روبل می پارتوی قرطت بلند بروی 1800 روبله میزنی دوای رقم 7 تمام اکای شیرمت و شیر نر سم تا پارتو اکا 300 روبله پایین ویدیو بیا اکا جان نمروی کارتا زاکری پیت کرده دوای میتونی نمروی کارتا دا سوم پارتوی چک دا واتساپ مو دا همین نمر واتساپ های میتونید واتساپ دا پارتوی شیر نر تموم اشتراکچی بازی میشه گفتی باکو برادر رقم 2 5 6 موندگی های اگه شیرمت و شیر نر نمرو داینم پایانی نمجا بی شیر نر من نمجا نویسونده اگه شیر نر پایانی ویدیو بی اینا در روی پلاکت بالای رقم 2 و 3 بیا که جای ناشه 923 621 1334 به نام ابراهیم ابرا شیر نر میتونی پارتوی تمام اکا تمام با پایان ویدیو هم اکا جان بیم برای کپی روایت کردن تو پایان ویدیو دام از شیر نر زکریپیت کرگیم شیر نر میتونی آوان بری تمام اکای شیرمتو سلام علیکم علیکت با سلام اکای جهانزیب خوش آمدی اکا کجا یکا نمیتوی خوش آمدی رقم 2 5 6 موندگه اکای جهانزیب کدومشه گیرم تا اکا
5 акай ҷавонзеб. бародаро рақами 2 6 мондага кӣ мегирад? 2 6 шерои нар менависем. рақами 5. менависем бародаро рақами 2 6 мондага 2 6 мегирем, бозира сар мекунем. бародаро 12 нафаре мефирда рақами 2 6 мондага 2 7 2 6 акаи ҷаҳонзеб. рақами 6 кӣ мегира бародаро? рақами 6. акай аҳмадбек ҳазор 200 рубл омад. акай комила шернар рақами 6 холӣ мондага мегири? рақами 6 холӣ ака 2 7 зайнита шернар. бародаро ама каса хуш омаде. рақами 6 мондага рақами 6 кӣ мегира? менависем 2 5 акаи вай нависонде ҷавонзеб. бародаро рақами 6 кӣ мегира? чанд омад ака? омад ака омад. акай комил шери на рақами 6 холӣ мондага ака рақами 2 7 зайнита 6 гири парто 300 рубл тамом ака 600 рубл на парто 300 рубл парто. короче акай дониёр 300 рубл омад, акай баҳриддин 600 рубл. рақами 7 асмуш омада. 7 шермато мадага шермато маноми ки 300 рубл. гавзан акай шерматов шеринар бародар. навис акай шерматов шеринар гавзан акаҷон. омад сума гузарондум. акай шерматов шеринар ба номи ки гузаронди акаҷон? омад акай шерматов шеринар сумуд омад акаҷон. бародаро рақами 6 мондага 6 кӣ мегира? рақами 6 гира шерой нар бозия я завадид кунем шерой нар ба мера худш. бародаро рақами 6 кӣ мегира? рақами 6 мондага шерой нар омад акай шерматов шеринар сумуд омад акаҷон сумуд омад. рақами 6 кӣ мегира бародаро? рақами 6 мондага 6 кӣ мегира? омад акай шерматов шеринар омад сумуд рақами 7 ахта ака акай ба номи дониёр омад шеринар омад. акай шерматов сумуд омад ака. рақами 6 кӣ мегира бародаро? рақами 6 мондаги ай. бародаро дар 6 қарта кашон вигириш 1500 рублей шерои на розие барои не ака икром шернар рақами 6 мондаги акаҷон 600 рубли рафтеса шернар га желайн дошта боши гирнак дошта боши 300 рубла рафтеса акаи икром шернар желайн дошта боши рақами 6 мондага агар гири гирака нагири барои завадид шидани бози шернар дар 6 рақам мекашем қартара. бародар 6 ака икром сумта парту акаҷон шерои на қартара мекашем. рафтем бародари азиз қартара мекашем ака икром сумта парту бо кисм надора шеф ака икром шернар сумта парту акаҷон
گپ نه زنده باشه اکای شیرمت و شیر نر همو افیر تا پیش کاکا جون اکای شیرمت و شیر نر افیر تا پیش کاکا رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز اکای اکرام از سموش میبیا قرطرم میکشویم شیروی نر همه کسا زنده و سربلند باشه همه کسا شیروی نر لایکای به اسم پابراتسکی میزنیم میدونیم رقم که خالشی سرازه автоматически میگیریم برادر بار میخونم قرطرم میکشم اکای شیرمت و شیر نر افیر تا پیش کاکا رفتیم برادر اکای احمد رقم 1 4 600 روبل داری اکای فیروزبک رقم 300 اکای شیرمت و رقم 700 اکای جانزب رقم 2500 اکای اکرام رقم 600 برادر عزیز کسی میزنه 1800 روبله اوش شوه 1800 روبله رفتیم برادر رقم 1 رقم 1 21 تا رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 12 تا رقم 6 رقم 6 11 تا رقم 3 با 21 شیروی نر 900 روبلی برای کسی بدرم مرحمت 900 روبلی برادر واره در کی میدونه شیروی نر 900 روبلی کسی میدونه مرحمت شیروی نر 900 روبلی می نویسیم برادر عزیز رقم های خالی را می نویسیم شیروی نر واره 900 روبلی کسی خوشمنده مرحمت اکای اکرام اکای شیرمت و اکای جانزب اکای احمد شیروی نر می نویسیم رقم های پفتو را در واره می نویسیم شیروی نر برادر واره در کی میدونه شیروی نر می نویسیم واره میدرم دیگه نویسه شیروی نر اکای نسیم وای کشه اکای شیرمت و شیر نر رقم 7 شیر نر واش دیگه رقم 7 پاس برومد اکا جان رقم 1 3 وارش دیگه 900 روبلی شد اکای شیرمت و شیر نر 900 روبلی اگر واره درو اکا جان 5700 روبلی ویگرش میشه و 5400 روبلی ویگرش میشه اکای شیرمت و شیر نر اگر و 6 اکای اکای کاملا سم تا پاتو سمونه که اکای اومد کیای با بانم کیا کاملا که با کم شو 300 باتو 900 روبلی با اکای شیرمت و شیر نر واره شد اکا جان رقم 1 3 با 21 واره کرده اکا جان اصلالی رقم پس برومد 10 و 11 و 12 برومد شیر نر رقم 1 3 21 کتی نیچیه شد واره شد شیر نر 900 روبلی شد اکای شیرمت و شیر نر اکای کاملا شیر نر شش اکای کاملا واره دا مدرو یکا اکای کاملا شیر نر وارش دیگه 900 روبلی شیر نر 100 سومونی تاجیکی دیگه پارتو اکا جون 100 سومی تاجیکی دیگه پارتو اکای کاملا شیر نر تمام اکا 5 واره اکای عزیز او بله اکای شیرمت و شیر نر رقم 2 4 5 6 7 سوخت اکای شیرمت و شیر نر
2 و 4 اکای شاخه 900 روبلی اکای شاخه 900 روبلی برای شیرینر 900 روبلی مدرای اکای شاخه ندارین اوکی تمام اکا پارتو بله اکای شیرمتون شیرینر رقم 2 4 5 6 7 سوختان شیرینر رقم 1 3 زنده شیرینر وارش دیگه ها برادر رقم 7 کی میگیره 900 روبلی واره 900 روبلی وارش دیگه جلوی دوش مرحمت روی اکجون 5400 روبل بگیرش اگر همه رقم خوش 100 سومون گمی پارت اکجون وارد میدونی اکای عزیز اومد پلوش 900 روبل اومد برادر رقم 7 کی میگیره شیرینر اکای شیرمت و شیرینر اگر جلند دوشم شد رقم 7 گیر درو اکا این تقدیر نسبه یک میبینی تقدیر رسم بود بلندی کرد 5400 روبله بریدی اکا برادر رقم 7 کی میگیره شیرینر 14 نفر میفرده شیرینر رقم 7 موندگان 900 روبله اکای جانزیب رقم 7 برادر سمو همه پرتوی تو اکای جانزه بود سموی دیگر برادر اومدن خاطر یجی هم بشوریم پبرسکی اومد اکای شاخه اومد شیرینر اومد سمود اکا اما دیگه سون دارم رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای کومیلا شو سرگیر اکای کومیلا شیرینر اکای کومیلا شیرینر تست که اکا بوزه خنک نکه اکای کومیلا شیرینر 100 سومون توجیکی دیگه پارتو اکا رقم 7 گفته ای و رقم 6 گفته ای 6 7 اکای جانزه برادر 20 نفره میفرده اون لایک های به اسم پبرس که میزنه میدرویم رقم که خولی شد سر از بعد واره یکم بنویسیم رقم های میگیریم اکای کومیلا کجا شدی اکا نویس نه پارتون سعید شما بسیتی های رقم 7 گرفته با رقم 6 گفته مختلفه کل میگم یه پارتون اکا جون 50 سوم دوره 100 سوم دیگه پارتوی بوده 900 مقصدی 900 روبلی
برادر میدروه 900 روبلی برادر میدروه اگر برده 5400 روبل میبره اکا جون میپرت یا نه مقصد رقم 6 اشموه پیش تا سمانه به قرطه رو نکشید برادر همین اکای وای مونا سموش میبیا اکای چی بود نموش؟ اکای کاملا مونا سموش میبیا قرطرم میکشم اکو اکا رقم همش نول شد ایره فهمی رقمی هفته دیگه بودم لیفت اگر مقصد برادر دو رقم برا کرده اگر شما 900 روبل پارتیه مقصد 50 سوم پافتگی 100 سوم دیگه پارتیه برادر میدروه رقمی 6 تا بریده رقم تون بالا امرومت 5700 میگیری 5400 بیا رقم 6 وایت نه او رقم 6 هیچ کنه گرفت رقم 6 ای شما دا نویسوندین به پارت 100 روبل 100 سومونی کش ای سوم هم رقم نکشه ما اخش جان میره خورده چون چی تسوی تمام اکای شوخه شیری نه سوم تا پارتو اکای خطا اکا تمام اکش خود پارت کن اکای شوخه سوم تا پارتو اکا جون خوی قرطر ای سرم میکشم اگر نخوی همین خمیستا پارتو اکای شوخه سوم تا تمام اکا جون شش زرگ شیری نه قرطر ای سر کشم اکا یو میستم خی بیستا تمام اکا جون پارتو سوم تا بس کنم و کودش خود نمیست برادرها 20 نفریم اون لایک های بسما پاپراتس که میزنه میدروی نویسه اکای کاملا 300 روبل بنویس اکای کاملا اومد اکش را نول کشتی نو کشه شوخه نول برادر عزیز یا برمه خانم با دقت گوش میکنید رفتیم برادر یا برمه خانم قطرم بکشم اکای احمد رقم 1600 روبل داری اکای فیروزبک رقم 300 اکای عزیز رقم 500 اکای شوخ رقم 246 00 اکای جانزیب رقم 700 برادر عزیز مادن نویسید اکای کاملا دیر کردی اکای جان برادر رو کسی میزنه 5400 روبل اوش شوا رفتیم رقم 1 رقم 1 10 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 20 تا آمد اکای شوخه رقم 4 رقم 4 21 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 22 تا رقم 7 رقم 7 22 تا شیرانر با واره شد رقمش 7 با 22 رقم 6 برادران با 22 واره کرده کسی میدونه 2700 روبلی 2700 روبلی واره 6 7 واره کرده 22 کتی 2700 روبلی کسی میدونه برادران مرحمت رقم 6 7 واره کرده شیرانر خوشمندان مرحمت برادر عزیز کسی میدونه مرحمت اکای شوخه میدونه یکا شوخه رقم 6 شوخه با اون رقم یک میدونه برادر رقم 1 2 3 4 5 اکی میدونه 2700 روبلی واره شیروی نه اکای احمد نویس اکای عزیز نویس اکای عزیز اکای جانزیب اکای
شرمت و شیروی نر می نویسیم 2700 روبلی شیروی نر واره. اکای جانزب شیری نر هستی افیر داکا میگیری رقم. پس تمام اکای عزیز. اکای احمد شیری نر نویس. اکای احمد شیری نر نویس. تمام برادرها 1 منوت دیگه میسته میشکن نداره در دو کس میکشیم شیروی نر. پل ده همی واره پروساده پل ده همی واره بود شیروی نر. اکای احمد نویس پستی اکا. اکای احمد شیری نر پس باشی پس نویس کارته در دو کس کشو. عزیز یک رقم دو کس بشید پلان اگر یک کس تو را چانس میشه. چانس میشه اکا جان. کرو چی؟ 5000 6000 روبلی میشه برادر عزیز. 6000 روبلی. یک کس دورش شیری نر 6000 روبلی اوشا کسی میزنه 6000 روبلی. 6400 روبلی برادر عزیز. 6400 روبلی. 6400 روبلی برادر عزیز. 6400 روبلی اکای شوخه 6400 روبلی. اکای کاملا شیر نر با وارش دیگه اکای جان 7000. برادرو یا خطر در دو کس کشش کنه دوره کش را آفتی کسی میزنه و شد چند میشه برام 5400 کسی میزنه زنه کش میدوره 7 یک کس میدوره هست یک تا میدوره. برادرها در دو نفر میکشم کسی میزنه 5400 روبلی و شاشه روی نه رفتیم 6 7 میکشم کسی میزنه برادر پل هم پل 6000 5000. تمام اکای عزیز شیر نه دیر کاری اکا جان کشیدیم شیر نه. کسی میزنه شیر روی نه 5400 روبلی و شوا چند میشه؟ شش هفت برادر عزیز 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 تا شیروی نه اینجا میسه بور میخونم کارتر میکشم. اکای جانزب رقم 700 اکای شوخ رقم 600 برادر عزیز کسی میزنه 5400 روبلی اوشو. رفتیم رقم 6 رقم 6 22 تا رقم 7 رقم 7 10 تا شیروی نه رقم 6 اوشو تا با 22 5400 روبلی دوری که پانش اکای شوخ اوشو تا شیر 5400 روبلی دوری. اکای عزیز شیری نروخ من نیز اشتو نمیکشم که اکا سیر نو ما اقما میگیرم که اکا سه اکای فیروز بیک یک چور اکای تمام اکای شوخ نویس سه اکای فیروز بیک یک چور اکای احمد اکای شوخ در واتساپ نویس اکا برادرم می نویسیم رقم 2 5 6 7 بعد برای کسی لبوی رقم نویس برادرم میتونن نویسی رقم 7 اکای کامیلا دبیتر اکای کامیلا رقم 7 میگیری اکا
برادر رقم 2 5 6 اکای کاملا رقم 7 میگیری اکای کاملا شعری نویس. تمام اکای عزیز شعر نه تمام شعر نه رقم 2 5 6 اکی میگیره شعرهای نر می نویسی. اکای کاملا داته رقم 6 نگرفته بودیم اکا جان رقم 6 نه وقت کدام میشه میگید 6 یا 7 اکا در دست ما 300 روبل داری اکای کاملا نویس. اکای کاملا شعر نه رقم 6 نه وقت داته از رقم ننویسونده بودیم اکا جان رقم 6 اکای شوخ همون گرفته بود رقم 6 از میگیری اکا ایفی تپش که اکا رقم 6 میگیری. علیکم با سلام اکای اسومیدین خوش آمدی اکا. اکای کاملا رقم نمیگیری اکا نویس. اکای اسومیدین رقم 2 5 6 7 موندگه کدام میشه میگیری اکا نویس. برادران می نویسیم برادر عزیز رقم 2 5 6 7 موندگه اکای کاملا نویس کدام رقم گیرم تا اکا 6 گیرم تا. اکا اکرام رقم 2 5 6 7 اکای اصلیدین اکا اصلیدین پارتو اکا جون سومتا اسومیدین اکای اسومیدین پارتو اکا جون سومتا. اکای اکای زایندین شعری نه خوش آمدی اکا جون اسپید نکردی اکای زایندین شعری نه رقمی 2 5 گرفتگان اکا جون بعد این دفعه اجرات که همون که پاس کنه اکا جون سراز در خدود می نویسم اکای زایندین شعری نه. اکای فیروز شعر نه سوم پارتو اکا جون.
رفتیم برادرای عزیز. اکای اسامیدین سون پارتو اکا جون. اکای فیروز بیگ اومده گه میگه پاکتون کن. اکای اکرام اومد. اکای اسامیدین اومد 900 روبل بوکه. اکای فیروز بیگ پاکتا گه. شبیستم نداره. فیروز من هفتگی اومدم نه؟ نامی کیه؟ ها؟ نامی بختیار اومده. 300 روبل اومده گه. تمام اکای فیروز بیگ شیر نر اومده گه. شیری نر. شیرای نر رفتیم. رفتیم برادر رو قرطرم بکشیم. رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. شیرای نر یه بار میخون 5 6 7 گرفت یکا. گرفتم اکا اسمدیم 5 6 7 فایخته اکا. اومد اکا. میخونم برادر رو. اکای فیروز رقم 300. اکای احمد رقم 1400. اکای اکرام رقم 200. اکای اسامیدین رقم 5 6 7. برادر عزیز 00. کسی میزنه شیرای نر 1800 روبل اوش شوه. رفتیم رقم 1. رقم 1 20 تا. رقم 2. رقم 2 21 تا. رقم 3. رقم 3 20 تا. رقم 4. رقم 4 21 تا. رقم 5. رقم 5 20 تا. رقم 6. رقم 6 10 تا. رقم 7. رقم 7 21 تا. شیرای نر وارش دیگه رقم 7 با 21. رقم 2 با 21. رقم 4 برادران با 21. واره کرده رقم 4 با 21. رقمی تمام برادران رقم 2 4 7 برادران 21 کتی. واره کرده خوشمندم مرحمت 900 روبلی. برادران کی میدره واره دا شیرای نر می نویسیم. کسی برادر خوشمند واره مرحمت. برادر واره دا کی میدره 900 روبلی شیرای نر می نویسیم. 15 نفر این برادرای فیر در رقم 1 3 5 6 موندگه 900 روبلی واره. برادر واره دا کی میدره شیرای نر رقم 1 3 5 6 موندگه واره 900 روبلی خوشمندم مرحمت. 3 اکای اوپل. اکای اوپل خوش آمدی اکا. اکای اوپل مندر اومد. اکای اکرام شیر نر. اکای اکرام اکای اوپل شیر نر 900 پارتو اکا جون. برادر رقم 1 5 6 را کی میدره شیرای نر 900 واره هو اکای شوخه واره اکا 900 روبلی شیر نر 900 روبلی. برادر رقم 1 5 6 را کی میدره شیرای نر می نویسیم. هیچ کنیست شیرای نر 5 6 اکای شوخه. برادر رقم 1 دا کی میدره برادرای عزیز می نویسیم. رقم 1 900 روبلی شیرای نر وارش دیگه کی میدره رقم 1 موندگی. 15 نفر این برادرای فیر در رقم 1 موندگی. برادر عزیز می نویسیم واره 900 روبلی کی میدره رقم 1 احمد. اکا احمد رقم 1. برادر رقمو پشت سمو هم می پرتیم. اکای شوخ اکای کی ندارستون؟ اکای اوپل اکای شوخ اکای احمد شیروی نر سمو تنا پرتیم قرطره. برادر همه کسای افیره پیش میکنیم شیروی نر. این هم خیمه درویم. این هم خیمه درویم شیروی نر. افیش مو من ایجاد از شیروی نر. این خیمه قپیم. این هم سرخه که کنه بالا برونگه می قپیم نیست میکشه میبریم و افیر میکنیم شیروی نر.
تموم شیرینار اف شما قد به قد افیر میشه برادرات دیگه پازداد نمیکنه گفتگو که شیرینار ابوزی های نو برادر عزیز همه کسا خوش آمده میدرویم رقمای خولی را مینگریم شیرای نه رفتیم اسمو هم آمد اکای احمد قطعی اکای اوپل شست گیره شیرای نه برادر 900 روبلی واره شیرای نه اکای احمد قطعی اکای اوپل سنتون پارتو اکا جونو پارتر شست ری کشیم اکای احمد بیگ اومد اکای جمعه بیگ اومد برادرات اکای اوپل اومد برادرات رفتیم یا بود یا جایی میکنیم شیرای نه خاطرم میکشیم رفتیم شیرای نر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 آمد اکای احمد شیر نر آمد سومید اکای جان یا بور میخونم کارترم میکشون اکای اسومیدین رقم 700 اکای اکرام رقم 200 اکای احمد رقم 1400 اکای اوپل رقم 300 اکای شوخ رقم 5600 برادر عزیز برادرای عزیز سه رقم واره کرده بود شیرینر کسی میزنه 4800 روبله اوش شود سه رقم واره کرده بود شیرینر کسی میزنه 4800 روبله اوش شود آمد اکای اوپل اومد شیرینر ویگریش 4800 روبله سه رقم واره کرده بود برادرها رفتیم رقم یک 30 تا رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 22 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 31 تا رقم 7 رقم 7 20 تا شیرای نه رقم 6 با 31 گوش شوتا اکای شوخ او شوتا رقم 6 با 31 4800 روبل دوری اکا من هستم شیرای نه بعدی باره لبوی رقم پافتور نویسم میگری اکای فیروزبیک 3 و 4 3 و 4 اکای فیروزبیک برادران من هستم بعدی باره پاتوش تمام اکای شوخ دواسای مویا نویس بو اکا 3 و 4 اکای فیروزبیک 1 2 اکای اوپل من هستم برادران رقم 5 6 7 اکای اسومیدین هستی اکا جون نمرم دارین اکای واتساپ اکای شوخ واتساپ قفو رفته اگه اکا جون نمر بسوره واسطه خبرات میخواد اوجرا اکای شوخ نسوم رفته ساکا هست اکای احمد اکای اسومیدین رقم دا پافتور مدره اکا رقم 5 6 7 مدره اکای اسومیدین نویس اکای اسومیدین هستی افیر دا اکا نویس رقم 5 6 7 موندگه شیرنر پافتور مدره اکا
اکای بختیار 600 روبل آمد. اکای جانزیب رقم درست. اکای اوپل رقم یک دو. پنج تی بوده. اکای پنج تی بلور. کیا؟ اکای اسمیدین 700 روبل آمد. اکای اسامیدین پافتور. اکای اسامیدین پافتور. همچه؟ چه؟ اکای اسامیدین پافتور شیرینر. اکای بلور 5 تی میگه. پول آمده گه؟ نه آمده گه. بس اکای اسمیدین پول پافتور. اکای بختیار. 5 6. اکای بلور شیرینر فقط طول که رقم 7 مونده گه. اکا جان میگیری رقم 7 اکای بلور. 5 6 7 اکای اسامیدین پافتور بوده. اکای بلور شیرینر اکای اسامیدین ما پافتور درم دیگه شیرینر. کم ترک توقت که اکا جان همین رقم خالش سرا زده خودت می نویسی. برادر همه کسای فیروی پیش میکنیم شیروی نه. آمد اکای اوپل. اکای اوپل آمد. اکای اوپل سومود آمد اکا. همه سوم داره شیف. رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نر یک بار میخونم کارت را میکشم. اکای فیروزبگ رقم 3 و 4 0 0 اکای اوپل رقم 1 2 0 0 اکای اسفامیدین رقم 5 6 7 برادر عزیز 0 0 کسی میزنه برادرها 1800 روبل اوش شوه. رفتیم رقم 1 اکای بلور توقت که اکا جان رقم خودشت میتی. رقم 1 11. رقم 2 رقم 2 20. رقم 3 رقم 3 21 تا. رقم 4 رقم 4 21 تا. رقم 5 رقم 5 3 کرول. رقم 6 رقم 6 22 تا. رقم 7 رقم 7 21 تا. شیروی نه رقم 5 با 3 کرول شوتا اکای اسامیدین 1800 روبل داری اکا با رقم 5 3 کرول. پس اکای فیروزبگ می نویسیم برادر رقم های پافتور هم می نویسیم شیروی نه. برادر رقم های پافتور هم می نویسیم پافتور اکای اسامیدین 5 6 7 5 6 7 اکای اوپل می نویسیم اکای بلول. کدام رقم گیرم تا اکای بلول شیری نر نویس. اکای بلول نویس اکا. اکای اوپل نویس ختم اکا جون. اکای بلول هست نمروش. چهار اکای بلول. برادر 2 اکای نسیم. 1 3 اکی میگره برادر رقم 1 3 شیروی نر می نویسیم. 1 3 موندگه برادر می نویسیم 3 اکای اکرام. برادر رقم 1 اکی میگره 1 اکی میگره شیروی نر رقم 1 اگیره قارتر کشون. برادر عزیز رقم 1 کی میگیره شیروی نه رقم 1 موندگی های 15 نفر این برادر افیر ده رقم 1 موندگی های رقم 1 کی میگیره شیروی نه رقم ما اکای کومیلا اکای کومیلا ما رقم پارتو اکای کومیلا شیری نه رقم یا اکای کومیلا تمام برادرات آمد اکای اکرام سومود آمد شیری نه کی سوم پارتو اکای بیلول نه پارتا دا واتساپ نه سونده بود کو اکای 5 تا بود سوم نداشت
Akay Bilal sun parto akay Bilal şerina kat. بنام کیا کای بلال شینر بنام کیا کجون نه بنام کیا شیرینر سمی روی کرگید بنام کی می بیا کجون خوشه جون بله اومده گه اکا اکای نسیم پول پارتو اکای نسیم تمام اکای با اکای اسامیدیم 5 6 7 اخته اکا جون سیغ نشاف شیرینر 5 6 7 اخته اکای نسیم شسترگیر شیرینر هم سون تا پارتو اکا جون رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 چرا این اکای نسیم از سومش میبه قرطرم میکشویم اکای نسیم شسترگیر شیرینر اکای نسیم اصلی افرد اکا جون شسترگیر اکای نسیم اصلی افرد اکا Oman. Tamam. برادرها یه بار میخونم قرطرم میکشون اکای صلاحالدین رقم 5 6 7 900 روبل داری اکای بلال رقم 400 اکای نسیم رقم 200 اکای اکرام رقم 300 اکای کمیله رقم 100 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوه رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 11 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 11 تا چرا اینا رقم 5 با 21 و شوتا اکایی اکا اسامیدین و شوتا رقم 5 با 21 1800 دوری اکا آمد اکایی نسیم جان شیرین رو آمد اکا برادر رقم های پافتار رو می نیسیم اکا اسامیدین می نیسیم اکا پافتار اکای بلال رقم 4 اکا اسامیدین نویس اکا پافتاری اکای اسامیدین اکای کومیلا اکای اکرام نویسه شیروی نر اکای اسامیدین پافتار رقم 3 و 1 اکای کی بود اکای کومیلا اکای اکرام می نویسیم اکا پافتاره اکای کومیلا اکای
اکرام شعرهای نر نویسه. میبینه مکای بلال شعر میبینم میگم که اومد نه اومد. اکای بلال شنر بنام کیرای میکنه اکا جون. من نایسم برادر رقم 1-3 کی میگیره 1-3 اومد اکای بلال اومد شیر نر اومد اکا شیرای نر رقم 1-3 کی میگیره می نویسیم برادر عزیز رقم 1-3 موندگه شیرای نر 1-3 میگیریم خاطرم میکشیم. برادر 10 نفر میفیرده رقم 1-3 موندگه 1 اکای بلال. اکای بلال پارت و 300 دیگه اکا چنان نگیده اکای بلال شیرای نر رقم 3 کی میگیره رقم 3 موندگه 10 نفر میفیرده. رقم 3 اکای کومیلا نه اکای مولان شیر نر تیمور نیست شیر نر ترینکای توجیکای شیر نر بگیرش یک کارت 300 روبل بگیرش 1800 روبل برادر عزیز کسی میزنه 1800 روبل با 300 روبل اوش شوا 300 روبل اکا جان یک کارت 300 روبل بگیرش 1800 روبل برادر هم از سومی هم اومد اکای بلال اومد یا برگه 300 تمام اکای بلال اومد شیر نر رفتیم کارترم میکشیم. بله اکای بلال شیر نر 1-4 اخته اکا 1-4 اخته شیر نر رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نر یک بار میخونم کارترم میکشم. اکای بلال رقم 1400 اکای اسمامیدین رقم 567 1800 روبل داری اکای نسیم رقم 100 اکای کومیلا رقم 300 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوا. رفتیم رقم 1 11 تا رقم 2 10 تا رقم 3 31 تا رقم 4 20 تا رقم 5 12 تا رقم 6 20 تا رقم 7 21 تا شیرای نر رقم 3 با 31 و شاته اکایی
акай комила ош шавад ака 1800 рублеи дорӣ. Рақами 3 ба 31. бародарон менависем повтор 2 акай Насим, повтор акай Асомиддин. акай комила навис ака 2 5 6 7. акай Билол навис, акай комила навис Шеринар. не акай шоха бара нест ака бози 300 рубла рафтеста. акай Билол навис Шеринар повтори акай Билол Шеринар бара дабуш акаҷон навис повторум акай комила хитам ака 1800 дорам. Apajon 1800 rubl dore apajon raqamtona paftor mona mione efirtona pesh kuni apajon binavise повтора 300 rubl akay Nasim. повтор акай Билол 1-4. акай комила навис эфир дабуш ака. повтор акай комилан повтор. бародаро ҳама повтора шероина хатарам мекашон. акай Билол Шеринар сум парто ака. شروع رفتیم یا برگر جای میکنیم شروع نه قطارم میکشیم پلی اکایی بیلول مونم اوما رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شروع نه یا بر میخونم قطارم میکشم. акай Насим рақами 200 акай Асомиддин рақами 567900 рубл дори. акай Билол рақами 1400 акай комила рақами 3200 рубл дори апашка. каси мезана шероина 1800 рубле ош шава. каси мезана 1800 рубл дига ош шава. рафтем рақами 1 рақами 1 22 та рақами 2 рақами 2 20 та рақами 3 рақами 3 11 та рақами 4 рақами 4 11 та рақами 5 рақами 5 21 та рақами 6 рақами 6 11 та рақами 7 рақами 7 10 та шероина рақами 1 ба 22 шавата акай Билол 1800 дори ба рақами 1 ба 22. шероина менависем рақамои повтора. повтор акай Насим, повтор акай Асомиддин 5 6 7 2. акай комила акай Билол менависем ако повтор акай Билол 1-4. акай комила менависем апашка менависем рақами 3 апашка медрои рақами 3 да апай комила сарданго эфир пеш кунам.
اپای کاملا پافتاری اپاشکا رقم 3 دا برادر رقم 3 کی میگیره شیرای نر می نویسیم رقم 3 کی میگیره اصلا اون کن آدم شیرای نر رقم 3 موندگه رقم 3 اون کس گیره مرحمت شیرای نر رقم 3 کی میگیره می نویسیم یا پاشکمون ایفیرش قفوه به هم سبب دیر می نویسه رقم 3 کس میگیره مرحمت شیرای نه رقم 3 کی میگیره رقم 3 موندگی های سلام علیکم علیکم و سلام اکای مسکویچ اکای مسکویچ شیری نه خوش آمدی علیکم و سلام رقم 3 ایما تمام اکای مسکو سوم تفرت اکا جون سوم تفرت اکا سه گرفتم اکای مسکو شست دیگر شیری نه سوم تفرتو رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نرکای مسکومون از سومش میبیا قرطرم بکشویم برادرم بینایسیم لایکای بسم پابراتس که میزنیم میدرویم اپای کومیلاس دیر کری اپاشکا دیر کری رقم 3 اکای مسکومون گریش اکای مسکو شست دیگر شیری نر اکای مسکو اکای مسکو هستی افیر دا اکای شسترگی اکای شهزاد خوش آمدی اکای 300 روبله است قرطه 300 روبله ویگرش 1800 روبله آمده بله برادرای فیروی پیش کنه التیموس رقم 3 وایده تی اپای کمیلا دا نکش تو بسیم برادر نبه قرطه رو نکش اکای مسکو افیر داوشی شیر نر پاس نویس اگر نگیری پاس نویس اپای کمیلا رقم 3 هم بگیری اپاشکا گیری نویس ها نویس اپاشکا اگر سلام علیکم علیکم با سلام اکای خورشش خوش آمدی اکا
برادرای عزیز رقم 3 موندگه شیروی نه رقم 3 کسی میگیره مرحمت. Apoi comila apașca e firta peșcă ultimos și رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یا بار میخونم برادرو قطر میکشم. اکای نسیم رقم 200 اکای اسامدین رقم 56700 اکای بلال رقم 14000 روبل داری. اکای کومیل اپای اپاشکای کومیلا رقم 3200 روبل داری. اپاشکا کسی میزنه 1800 روبل و شو. رفتیم رقم 1 رقم 1 11 تا رقم 2 رقم 2 12 تا رقم 3 رقم 3 11 تا رقم 4 رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 10 تا برادرای عزیز شیروی نر وارش دیگه با 20 وارش دیگه شیروی نر رقم 6 با 20 رقم 5 برادر با 20 واره کرگه کسی میدروه 900 روبلی. برادر 900 روبلی کسی میدروه مرحمت. دو واره اکای نسیم نه دو اکای اسمت دو اکای اسمت دو اکای اسمت یکم اکای دواره در بازی کی بود اخوی اسمت بود اکای اسمت بود همون اکای دو اکای اسمت 3 و 4 اپاشکا واره در میدروی اپای کومیلا اپاشکا واره در میدروی 900 روبلی اپاشکا اکای اسمت یکم رقم دیگه نمیسکه 3 و 4 اکای شوخه 1 و 7 موندگه 7 اکای بلون. برادر رقمایی که آدمایی که بازی میکره شیروی نر نویسه التیموس بلال پفتور اکای بلال وارده میدروی اکای بلال نویس شیری نر 1 اکای بلال 3 و 4 اکای شوخه برادر رقم 7 کی میگیره رقم 7 شیروی نر رقم 7 اکای نسیم رقم 2 اخته اکای نسیم شیری نه رقم 7 کی میگیره شیروی نه رقم 7 کی بود اکای اسامدین رقم 7 دمه دروی اکای اسمت رقم 7 تمام برادرها سموی هم میپارتوی تمام اکا ندروی تمام اکا جون برادرها سموی هم میپارتوی نه اکا اسمت شیرن فقط رقم 7 میگیری اکا جون تمام رقم 2 اکا اسمت منبوزی داشت تمام رقم خودش با پفتور درمان ها اکا اسمت 7 خولی اکا 7 خولی میگیریش اکا اوکی تمام اکا جون سوم تا پارتو اکای مسکو شیر نه جای خولی نیست اکا تمام اکا اسمت یا خرخیلش میکنم شیر نه یا دهخونی توجیکیش میگیرم شیر نه میشورم چکر که لویا میشورن شیر نه نمیخوام میشورم شیر شست دیگه سوما پافتان گرکم
بله اکای ماسپا 900 روبلی واره سه توز کاش تمام اکا سومی هم آمد اکای ماسپا 900 روبلی کارتو اسمت خیردین توحیدوویچ میاد اسمت الله آمده آمده کی اومده که؟ اکای ماسپا 900 پاسگی مگی نه چی اکای خیردین هوای تمام بانام خریدیم بله بانام خریدین اکای مسکوب داده فرا نویسی شد نه اکای اومد اکای کیسون نداره برادران رفتیم قطرم بکشیم آمد اکا اسمش شیر نسومود آمد رفتیم برادران رقمای خالی هست نیسته رفتیم برادران 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شوخ هزار میری برادران کسی میره رو برادر عزیز من یه بار میخونم کارترم میکشم رفتیم برادر عزیز اکا اسفامدین رقم 5600 اکا اسمت رقم 700 اکا نسیم رقم 200 اکا شاخ رقم 3400 اکا بلال رقم 1300 روبل داری اکا کسی میزنه شیروی نر 5400 روبلی اوش شوا 5400 روبلی برادران رفتیم رقم 1 رقم 1 22 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 22 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 30 تا رقم 7 30 تا برادر عزیز رقم 7 کی بود اکا اسمت او شوتا رقم 7 باسی 5400 روبل داری اکا من نویسم شیرای نر بعد باره کسی لوبوی رقم نویسم میتونه گیره دو اکای نسیم دو اکای نسیم 7 اکای اسمت شیرای نر می نویسیم برادرای عزیز می نویسیم اکای برادرای بعد باره لوبوی کسی لوبوی رقم نویسم میتونه اکای بلال رقم 1 شیرای نه رقم 3 4 5 6 تا کی میداره 4 اکای خورشید 3 و 5 برادر و 5 اکای مسکو 3 و 6 موندگه شیرای نه رقم 3 و 6 کی میگره اپای کاملا اپاشکر رقم 3 و 6 موندگه 3 و 6 اپاشکر 3 و 6 تا میداره اپاشکر کاملا اپاشکر میداره 3 و 6 تا 3 و 6 موندگه اپاشکر 3 و 6 3 و 6 اپای کاملا تمام اپاشکا اخته 3 و 6 اخته اپاشکا رقم افای کی بود؟ اکا اسما دوش شما تا شینت 5400 روبل دور رفتیم برادرو
زنده باشی اکا برای لایک. Moskva, Şahise Duru. اکای خورشید سون پارتو اکای خورشید شیری نار افیر دستی. بله اکای بای. اکای خورشید شست دیگر شیری نار. Khurshid Kamila. یا اکای خورشید ندارم. No. اکای خورشید شیری نار شست دیگر شیری نار اکای خورشید. اکای خورشید هستی افیر دا اکای شست دیگر. اکای اسمت شیر نار اکای نسیم شیر نار اینترنت ما چوت کرافته ساکا جان ما خدمم تماشا دارم شیر نار اینترنت چوت کرافته سا دیگون چی نچسبه سا ممکن आहे تلفن خود دوشتن. فیگوراهاش حساب میکنیم پشکا فیگوراهاش حساب میکنیم خال باشه خال حساب میکنیم کرپیچ باشه کرپیچ پشکا دل باشه دلشا رقماش هم حساب میکنیم پشکا رقماش هم حساب میکنیم. اکای مسکو رقم 4 میگیری اکای مسکو رقم 4 برادرها رقم 4 موندگه رقم 4 کی میگیره؟ برادرها رقم 4 کی میگیره؟ شیرای نر می نویسیم 4 ایما 4 هم نویسیش 4 اکای کاملا اکای مسکو شیر نر دیر کاری اپای کاملا مون گرفت 4 تمام اپاشکای سو میکنیم شد رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نریا بور میخونم کارتر هم میکشم اکای نسیم رقم 2300 روبل داری اکای اسمت رقم 5100 روبل داری اکای بیلال رقم 100 اکای مسکو رقم چوکر هستی شما؟ نه رقم دار
خورشید نیست. برادر عبور میخورم. اکای نسیم رقم 2 300 روبل داری. اکای اسمت رقم 5100 روبل داری. اکای بلال رقم 100. اکای مسکو رقم 5600 روبل داری. اکای اپاشکای کومیلا رقم 364 300 روبل دیگه داری. اپاشکا کسی میزنه برادرها 1800 روبل اوش شوه. رفتیم رقم 1 رقم 1 21 تا. رقم 2 رقم 2 10 تا. رقم 3 رقم 3 20 تا. رقم 4 رقم 4 20 تا. رقم 5 رقم 5 21 تا. رقم 6 رقم 6 10 تا. رقم 7 رقم 7 11 تا. شرای نر بارش دیگر رقم 5 با 21 رقم 1 برادر با 21 900 روبلی کسی میدوره مرحمت. شرای نر بارده کسی میدوره مرحمت. رقم 1 و 5 برادر باره کرگل خوشمندم مرحمت. برادر عزیز اول آدمایی که در دریم بازی داشتن هوایو نویسن. دو اکای نسیم اکای اسمش 500 داری. اکا اپاشکا مدرای رقم 3 و 4 دا. اپای کومیلا اپاشکا 3 و 4 دا مدرای اپاشکا. اپای کومیلا اپاشکا 3 و 4 دا مدرای اپاشکا یو پاستی 3 و 4 دا پاستی اپاشکا یو مدروی 3 4 6 هفته کیا 7 اکای محمد شاخه چی؟ 3 و 4 اکای شاخه. برادرها رقم 6 کی میگیره؟ رقم 6 موندگه 6 کی میگیره؟ شیروی نه 6 اکای محمد میگیره. اکای اسمت 7 و 6 هر دوش میگیره. رقم 6 کی میگیره؟ 6 هم اکای اسمت خودت میگیری. 6 اکای اسمت نویس. چند هم میگیری اکای اسمت نویس. اوخی اکا اون رقم اسمت آور است. تمام اکای اسمت. رقم 6 برادرها کی میگیره؟ 900 روبله. شیر نر بگیرش 5400 روبله. کی میدوره؟ شیروی نر 300 روبله 900 روبله موش. برادرها رقم 6 تا کی میدوره؟ رقم 6 تا برادرها رقم 6 موندگه 900 روبله. شیروی نر اپای کومیلا رقم 6 دا میدوره. اپاشکا 900 روبله برادرها بگیرش 5400 روبله. شیروی نر با 900 روبله 5400 روبله میزنه. شیروی نر اپاشکا میدوره رقم 6 دا. تمام برادرها در 6 کس میکشم. شیروی نر در 6 نفر میکشم. رقم 6 پوستو شیروی نر در 6 رقم میکشم. اکای محمد پارتو سمتا. اکای محمد اکای محمد هستی افیر اکای سمتا پارتو شستری.
مینوس کنم پلی اکای محمد ها اکای محمد اکای اسمت نویس اکای پلی اکای محمد ها خودت مینوس کنم اکای اسمت شیر نر دایفی راستی اکا تمام برادر سومی اکای پلی اکای محمد های اکای اسمت مینوس میکنیم اکای اسمت نستای نکی مینوس میکنیم شو تمام برادر رو وای می خونو شیر نر میگم شو کنی تمام برادر پلی اکای محمد های اسمت مینوس میکنیم شیر نر رفتی اکای اسمت نیست جواب نداده است در باید او ادوگی زدگان شدن اکای اسمت پلی اکای محمد اشمو میکنی قبوله دایفی با نمی نویسین یا ابن اسماعیلش قبوله نه مقصد برای ازداد نمیکنیم داشت روز نه چوک نیست رفتیم برادر عزیز 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 برادر عزیز 1 2 3 تا این همجا میسه شیرونه یا بور میخونم خاطر اوی میکنم اکای مسکو رقم 5 600 روبل داری اکای بلال رقم 1 0 0 اکای نسیم رقم 2 0 0 اکای شوخ رقم 3 و 4 0 0 اکای محمد رقم 7 0 0 رقم برای ازم رقم 6 رقم 6 برادر عزیز کسی میزنه ایستو میکنیم شروع نه برادر کسی میزنه 4800 روبله و شو 4800 روبله رفتیم رقم 1 اکا اسمت دیر کردی اکا جان رقم 1 11 رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 30 تا رقم 4 رقم 4 12 تا رقم 5 رقم 5 10 تا رقم 6 رقم 7 10 تا شروع نر رقم 3 و شواتا بسی اکای شوخه 4800 روبل داری اکا می نویسیم برادر رو بعد برای کسی لوگوی رقم گیرم میتونه سه برید بله اپاشکا سه برید 5 اکای مسکو 5 اکای مسکو اپای کامل است اپاشکا نویس اکای شوخه در واسه بیا برگن نویس اکا رفت اکسمو دکای شوخه رفته سه ره دکا مسکو 5 2 اکای اسمت می نویسیم برادر رو رقم 1 3 4 6 7 اکای اپاشکای کاملا اپاشکا نویس رقم تا نویس اپاشکا کدام رقم گیرم تا اپاشکا 4 و 7 اپای کاملا تمام اکای شاخ رفتم شکا جان تمام 3 و 7 3 و 7 اپای کاملا اپاشکا 300 روبل دیگه پارتو اپای کاملا اپاشکا پارتو 300 روبل دیگه تمام اپاشکا 3 و 7 تا گرفتم اپا
رقم 1 و 4 و 6 کی میگیره؟ اکای بلال رقم 1 4 6 مونگه. بلال رقم 4 1 و 4 کی میگیره برادر؟ رقم 1 و 4 برادر رقم 1 و 4 موندگه 10 نفر میفرده. رقم 1 و 4 موندگه شیروی نر 1 و 4 میگیریم بازی را سر میکنیم. برادر رقم 1 و 4 کی میگیره؟ برادر عزیز می نویسیم رقم 1 و 4 موندگه شیروی نر میگیریم. 4 اکای بلال 6 و 4 6 و 4 اکای بلال. رقم 1 کی میگیره؟ شیروی نر می نویسیم 1 کی میگیره؟ برادر عزیز رقم 1 موندگه 1 میگیریم بازی را سر میکنیم. اکای پشکا آمد آمد پشکا آمد سن بود. اکای بلال هم آمد. اکای محمد رقم 1 پرتو اکای محمد سن تا پرتو اکای تمام اکاس شست رید. اکای اسمت اخته دو اکای اسمت و اکای اخته دو اخته اکای اسمت 1 اکای محمد های سن نداره شیف. اکای محمد سن پرتو اکا اکای بلال اکای بلال پرتو اکای محمد شست رگیر اکای محمد اکای اسمت پلی اکای محمد های خودت مینوس کنیم شیرنر وقتی پرتو افتاد خودت مینویسیم اکا تمام اکای محمد شست رگیر شیری نه پلی اکای محمد تمام شیروی نه خاطرم گذشت آمد اکای محمد آمد. رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نه یه بار میخونم خاطرم میکشم. اکای مسکو رقم 5 300 روبل داری. اکای اسمت رقم 2 3900 روبل داری. چقدر کرش ما؟ چقدر 500 رقم میگه یا خود برات اومد. محمد میگه کار فهم بو پولم اومده چهار کرش برادر ابار میخونم. اکای مسکو رقم 5 300 روبل داری. اکای اسمت رقم 2 3900 روبل داری. اکای کومیلا اپاشکای کومیلا رقم 3700. اکای بلال رقم 6400. اکای محمد رقم 100. برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوا. رفتیم رقم 1 رقم 1 30 تا رقم 2 رقم 2 21 تا
رقم 3 رقم 3 11 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 12 تا رقم 7 رقم 7 10 بله اپاشکا رقم 1 برید کروچی رقم 1 باسی اکای محمد اوشک چواکای محمد رقم 1 باسی 1800 روبل دوری менависем бародаро рақамҳои хоҷиро менависем як брид карочи мега пашка 5 акай москва 5 акай москва 7 акай муҳаммад апашка бозия ёд гирифтесем майда майда апай камила апай камилаш апашка апай камила рақам 1 2 3 4 ки мегирад тамом акай муҳаммад акай исмат агу да васат моя алогва тамом сумуш мера дастаниша мега да акай акай апашка омад сумуш шеф мебинем апашка сумтои мебинем апашка чека да ватсапи мо парто апаи комила омад апашка сумуд омад рақам 1 2 3 4 ки мегира шерои нар менависем 1 2 3 4 шерои нар 12 нафаре мефирида рақам 1 2 3 4 мондага 1 2 3 4 рақами муҳаммад аминус не асан шада қисмада партои 1 2 3 4 холия бародарон менависем чоракай билол бародаро рақам 1 2 3 мондага ки мегира 1 2 3 менависем шерои нар рақам 1 2 3 мондага 1 2 3 ки мегира шерои нар менависем акай далер хушомади акай я рақам 300 рублай вигириш 1800 рублей я рақам 300 рублей акай دوسته акай акбарҷон хушомади акам хушомади акай дале рақам 1 камегири акай дале
Акай далер рақам як, акай далер сум та парту дубор партум панасар. алейкум ва салом акай Арсен, хуш омадӣ ҷумъахон. Акай 300 рубл омад, акай комила мегӯяд ду бор сатми парту. ду бор 50 сатми. Тамом ака, апашка омадаги апашка. Акай далер сум парту. Акай далер миллион 300 рубл. Акай акбарҷон, акай ки мепартон. Пай комила мегӯяд 250 рой карагим. 250. Ки мегӯяд? Апашка. Акай Арсен ҳозир ҷой холӣ нест апашка? Не. омад туғра. ҳо апашка ду бор 50 омад, апашка туғра 100%. рақам як акай далер. акай далер шустиргир, акай далер шери нар шустиргир. Акай акбар 200 рубл омад. акай далер расти эфирда, акай шустиргир шери нар бозӣ хунук нашава. ёд мегири апашка, ёд мегири оз майда апашка ёд мегири. барои хали чизо зиқ нашава, апашка ёд мегири баъд дикар. акай далер ҳасти эфирда, акай шустиргир. акай далер наомада. акай ҷумъахон рақам яка мегири ака. акай ҷумъахон рақам яка мегири ака. бародаро рақам яка ки мегира? рақам як. бародарои азиз рақам яка мегири акай Арсен. акай Арсен шери нар навис. акай Арсен комила мегира. нависе бародаро, акай Исмат агу мегирам гу навис ку рақам як гу. нависиш. тамом акай Исмат рақам як. акай Исмат пул дора? парту акай Муҳаммад, акай Исмат агу сум парту навушам. не апашка ака дер каря. тамом ака сумша парту навушам акай Муҳаммад. апашка завуш карса якам хада гирмайда. акай Муҳаммад шустиргир шери нар. наомада. акай Муҳаммад шустиргир 300 рублига парту ака хунавшам худуд.
تمام شست دیگه شیر نه. Akay akbarаш чота یه روز نستنوش دوونه پولنی برف پوزی دورا. کی؟ Akay akbar. اکبر زوره سوما اکای اسمان 300 رو بوما رفتیم o zaman. تمام رفتیم برادر قطرم میکشیم. اکای اسما تمام. شرای نه رفتیم. رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخونم خاطرم میکشون. اکای مسکو رقم 5 اکای کومیلا رقم 6 300 روبل داری. اکای مسکو رقم 5 00 اکای محمد رقم 7 00 اکای بلال رقم 4 00 اکای اکبر رقم 2 3 600 روبل داری. اکای اسمت رقم 1 00 برادرای عزیز قصد میزنه 1800 روبل شود. اکای دلیر دیر کردی کارتا بنام کیه؟ بنام ابراهیم ابراهیم جان اینم تگبی بنام ابراهیم رفتیم برادران. رقم 1 میگیش 1800 روبل. رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 11 تا رقم 7 رقم 7 22 تا. چرا نه رقم 7 کیه؟ رقم 7 محمد. رقم 7 اکای محمد و شما بر رقم 7 با 22800 روبل داری. می نویسیم شیرای نه رقم های پفتور هم می نویسیم و پس اکای مسکو پس می نویسیم برادر رقم های پفتور 2 3 اکای اکبر 3 اکای اسمت اکای اسمت یکون رقم دیگه گرشه نه اکای اکبر 2 3 در پفتور درومه 4 اکای اسمت 1 کمیله 7 اکای محمد رقم 7 پس میکنی اپا اکای محمد رقم 7 پس میکنی اکا 7 اکای محمد اکای اپاشکا رقم 6 پس میکنی اکای دلیل گیره 5 اکای اپاشکا 6 اکای دلیل محمد اکای اکبر جان شیر نه دیر کردی اکای جان اونجا رقم های گرفتن شیری نه رقم 1 کی میگیره اپاشکا رقم 5 اخته اپای کمیلا رقم 1 کی میگیره چه یک اسمت پفتور نویسان پس 6 چنده میگیری اپاشکا رقم چنده گیرم تا اپاشکا نویس 6 اکای بلال اسمت چنده؟ اسمت نه نویسونده 4 که بچه ای بازی او هم دفعه نه نویسندگی اکای اسمت هم بخون یکی نحتاج داخلش بنویس شایسته سیدوای اوه دوره چی میتیس که نویس مفخری نویس کی؟ 4 که
Акай далер чихали ба номи кишвар ба номи Иброҳим мебуре. Акай далер шери нар. Апашка. 2 3 акай дарга. Апашка рақами 2 мегири, апай комила апашка рақами 2 мегири. ها акай акбар мегада апашка ти. Акай смат оз бест акай смат. Апашка мегири рақами 2. ба номи кишвар омад 300. شف اومد من کشور نمومد 300 بود. تمام 2 اکا اسمت رقم 1 کی میگیره رقم 1 اپاشکا رقم داره؟ نه نداره. اپاشکا دیر کردی اپاشکا رقم 5 تموم دی اپاشکا چرا خرسم چورا کیا اکا اسمت رقم 4 خط 2 توگره همی خیلی تمام رقم 1 و 4 کی میگیره شیروی نه اپاشکا رقم 4 هم میگیری ها 6 بیلور میگم کو دلیر نمیگم رقم 1 و 4 کی میگیره شیروی نه 1 و 4 اپاشکا رقم 4 ای رقم 5 بر وقت گرفته بودی اپاشکا گفتی 5 نمیگیرم پس گفتی 5 پس گفتی اپاشکا رقم 4 میگیرم اکای دلیل اومده گه هستموش اومده نه گفتی اومده گه ای نومی کشور یا نوم کشور 300 رو اومده آه نویسش رقم 1 کی میگیره برادرو رقم 1 اپاشکا رقم 5 گرفته بودی اپاشکا من اینجا نویسوند که 5 پس نویسوندی اپاشکا محمد کامیلا 5 دیگه من نویسیم شد کامیلا 6 پس دیگه اکای اکبر جان رقم 5 در اپاشکا تیم اکای اکبر جان شیر نر نویس 5 در اپاشکا تیم اکای اکبر جان نویس شیر نر رقم 1 کی میگیره بود رقم 1 کی میگیره شیروی نر می نویسی رقم 1 برادرها کی میگیره نویسه شیروی نر قرطره کشین پنج یک مده بگی ها 5 1 در اکای و گیر همین اکبر خود چنده؟ این اکبر 3 خولیه اوه چه 3 خولیه 4 و 3 بود 4 من میگیرم بود 3 خولی من او 5 کی گیری 5 کامیلا میگیرم 5 کامیلا میگیرم خیلی این خیلی تماشا اینجا 5 1 مده نوشته بگی که شاید ها درست تماشا کنم 5 کامیلا نوشته یعنی نه کامیلا من 5 گرفتم برادرای عزیز اینجا این خلیش دگه شیروی نر اکای اکبر رقم 3 اکای اسمت رقم 2 اکای محمد رقم 7 اکای اکبر رقم 3 و 5 اکای دلی رقم 4 اکای بلال رقم 6 اپای کومیلا اپاشکا 5 خودت نیست اپاشکا 3 و 1 میگیری اکای اکبر 3 و 1 میگیری اکای اکبر 3 و 1 اکای اکبر توگوریه 3 و 1 اپای کاملست داره ها
هفت دیگه اینی اسمت قطعی اینی محمد ای محمد میرسونه. خب bu İsmail adı o pansa dayıydı. İre ne oldu ne oldu ki ne bu? İre hazırladı. Saçı kalıyor. همه در نقصه شده و تک Parça minus kadar. همه خیلی باشون راست که دست هم کنید برادرای قطرم بکشون. رفتیم برادرها 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نری بار میخوانم با دقت گوش میکنیم. اکای اکبر رقم 3 و 1 300 روبل داری. اکای اسمت رقم 200. اکای محمد رقم 7200 روبل داری. اکای کومیلا پاشکای کومیلا رقم 500. اکای دلی رقم 400. اکای بیلال رقم 600. برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شود. رفتیم رقم 1 20 تا. رقم 2 12 تا. رقم 3 10 تا. رقم 4 20 تا. رقم 5 11 تا. رقم 6 11 تا. رقم 7 21 تا. شیرانه رقم 7 اوش چوا. اکای محمد رقم 7 با 21 1800 روبل داری اکنون می نویسیم برادر بعد دیواره پافتور می نویسیم. سلام جو هست اکای سفر خوش آمدی. اکای جای خالی شوم میگم تا اکا جو برادر ها می نویسیم رقم های پافتور ها. شیروی نر می نویسیم 7 اکای محمد. برادر ها رقم 1 2 3 4 5 6 اکی میگره 3 اکای اکبر. اپای کومیلا اپاشکن نویس رقم دا پافتوری. اکای اسمت اکای زنده باشه. اکای اجرات کشه ند میشوه. اکای دلیر اکای سفر شیرنا رقم 1 اکای دلیر. یا پای اکای سفر شیرنا رقم 1 3 و 5 اکای اکبر. اکای سفر نویس رقم 1 2 4 7 میگیری یک منتشر اجای 3 1 6 اکای سفر 2 3 4 اکی میگیره 2 3 4 2 3 4 اکی میگیره شیرای نر 2 3 4 شیرای نر رقم 2 3 4 موندگی ها. برادر عزیز رقم 2 3 4 موندگی خوشمندم مرحمت.
Акай сафар сум парту акаҷон рақами 2 3 4 ки мегирад 2 3 4 бародари азиз рақами 2 3 4 ки мегирад 2 3 4 2 3 агир 1 6 5 акай сафар фаҳмон бародаро рақами 1 4 6 ки мегирад 1 4 6 1 4 6 ки мегирад шерои нар менависем Ado desado e acá esmaga rakam buscar kudaindo. Ado sabe dia rakam buscar rakam diga khudu. Rakam ido ahwai biman mikun asha khum den budro ikira kushoto. бародар азиз рақам 1 4 6 хола 1 4 6 бародаро ҳама каса хуш омада менависем рақамҳои худиро мегирем 1 4 6 1 4 6 бародаро 300 рубл бародари азиз рақами 1 4 6 мондага ки мегирад 1 4 6 шерои нар менависем рақами 1 4 6 мондага ки мегирад 1 4 6 бародаро 10 нафарем эфирда рақами 1 4 6 мондага 1 4 6 намешава пай комила апашка хайр намешава апашка мешавай ба рӯзои наздик апашка ози намешава шерина акай акбар мусабу да апашка мегирм акай акбар мегири ягон рақам да апашка
اکای اکبر هستی افیردا؟ تمام رقم 5 اپای کامیلا 5 ای اکای وقت 5 اکیا اکای اکبر خودت نمیگیری اکا اکای اکبر شیری نر خودت نمیگیری تمام رقم 5 اپای کامیلا مون اکای اکبر شیر نر خودت نمیگیری یکم رقم تمام اکای اکبر اکای اکبر مون بگاتیا ها 1 4 6 اکای جان نام تو چه ده فیل بعد فیل بنویسه بچه چه رقم یک گرفتیم تو نمیدونی که اسم آپارت نام تو نویسه بعد فیل نویسه اکای اکبر مون بگاتیا دستات رو بود اومد اکای محمد شاه بعد فیل نویسه جواب صفحه موندم ای محمد شوهر دوستان اومد اکای سفر شیر نر اومد سیصد رو لکه همینجا اومد حالا اپل بنام کیا خدمت ایفی بگاه محمد اومد نمیدم 4 6 اگی 4 6 اکای سفر علی 4 6 نام نظر بده ایفی نظر رقم 1 تمام اومد نام اکای سفر علی اومده گه بچه پرتوی با شیف اکای سفر علی 1200 اومد چون تو میگم دوست دارم دو تا میگیرم 4 6 چه دو سه دوش اکای سفر علی 4 رقم میگیری اکا پشکر رقم گیر رفتیم پنجم تمام اکای سفر 4 تمام اکای زایندین شیرن 1500 پارت اکا جان جو خالی شد سرا داده خودت می نکسون اوزی همین خیمه شب پاشکر تمام اکای زایندین شیرن اسم تا پارت پشک شیرن دیگر رقموی اپای کمیلا مونه اکای اکبر مطلقید میکنه تمام اکای زایندین شیرینا
رفتیم برادرها. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. چرا این هر یه بار میخوام بوزی چانس ما. اگه بگیم دوف شیر نش 300 روبله یک کارتا بگیرش 1800 روبله. هیچی نمیکنه پاشکا هیچی دپور نمیکنه تا بیو. رفتیم برادرها یه بار میخونم. اکای محمد رقم 700 اکای سفر رقم 2 3 4 6 00 اپاشکا کومیلا اپای کومیلا رقم 500 اکای نظر رقم 100. برادر عزیز کسی میزنه برادرها 1800 روبله اوش شوه. رفتیم رقم 1 22 تا. رقم 2 10 تا. رقم 3 31 تا. رقم 4 20 تا. رقم 5 10 تا. رقم 6 21 تا. رقم 7 22 تا برادر عزیز. رقم 3 و شوتا با 31 اکای سفر او شوتا اکا رقم 3 با 31 1800 داری. مینایسیم برادر رو بعدی رقم رو پافتورم مینایسیم. بعدی واره رقم های پافتورم مینایسیم. چرا این هر مینایسیم رقم های پافتورم اکبر بعدی ای خدا جون. چرا این هر مینایسیم رقم های پافتورم مینایسیم. اپاشکا نویس اپای کومیلا اپاشکا نویس. اکای بگیما دوفشه نر نویس. اکای زایندی نویس. اکای نظر چیه تقسیم کنم اکا اوجه تقسیم کرم کو. مینویسیم شیرای نه رقم های پافتورم مینویسیم. بای دادی نویسونه یوی دادی. مینویسیم برادر رقم های پافتورم مینویسیم. بخشش سختی اکای اکبرمون بگاتی عوض میبینی که دو رقم دیگه گیر پاپای کومیلا دار. سه و 5 اکای سفر 3 و 5 اکای سفر 5 بکی مدام. اپاشکا رقم 5 دا پافتوری اپاشکا. اکای سفر اپای کومیلا مون در رقم 5 پافتوره اگون رقم دیگه گیر 3 و اگون چی دیگه گیر اکای سفر. 3 و 6 اکای سفر مو 3 و 6 اکای اپاشکا رقمی 5 پافتور. برادر رقم 1 2 4 7 کی میاد گیرد 1 2 4 7. اپاشکا هم تو دورا که چی؟ اکای اکبر نویس رقم تا اکای اکبر شیری نه رپای کومیلا مون سون تا میدو ده اپاشکا. مینویسیم برادر رقم 1 2 4 7 موندگه 1 2 4 7.
بله برادران گیره رقمای بازی شوا شیرای نر بازی یا ورگه زوادید میکنیم شیرای نر می نویسیم اکای اکبر اکای نظر اکای زایندین شیرای نر می نویسیم رقمای خلاص رقم 1 2 4 7 علیکم با سلام اکای شیرالیم خوش آمدی اکا میشه شکر خودت سازی اکا جون اکای اکبر یا بردگاه شیر نر بازی از زوادید میکنیم 2 4 7 اکای شیرالی 2 4 7 تا هزاری میزنه یا پس میگه اکای اکبر شیر نر رو روم شو اکا جون رقم 1 اکای اکبر میگیری شیر نر نه اکای اکبر مون شیر نر اگه جو میبروه اکای اکبر رقم تا نویس اکای اکبر شیر نر رقم 1 نویسم تا اپای کاملا مونم بگتی های چی شیرای نر می نویسیم 10 نفریم رقم 1 موندگی هست رقم 1 کی میگیره شیرای نر اکای اکبر نویس یک اکای اکبر یک دیش تمام 1 اکای اکبر شیرای نر رفتیم اکای میلیون سوش آمد اکای شیرالی 1200 آمد رقم 1 اکای اکبر گذاشت اکای افای کاملا اومد گذاشت میگه اومد افاشکای اومد بودمون او اکا جان یگون گاب نیست شیر نر یگون گاب نیست اکای شیرالی شیری نر رقم خوش اومدی خبرگیریات سست اکای شیرالی شیری نر خبرگیریات سست رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نر یه بار میخونم با دقت گوش میکنیم نظر داره دخم نظر نه نظر داری نداره نظر داری جایجه که نداشته باشه سوم هفتگی اکای نظر بوده 600 بود کسی نداره این معامله دخم که زنده باش اکای شیرالیم خوش آمدی اکا جان اینم که کم کم بیا خبر گوش شیری نر اکای اکبر سوم نداره پاکه بود میپرتم گفت نوز میپرتم ده اوپل ای بنویس اکا اکبر شست گیر شیری نر سوم تا پرتو اکا جان شست گیر بازی اخرت نکنیم میگیرم پرتو چی میگیرم پرتو اپاشکا اکای اکبر مون میگه خودت پرتو میگیرم پرتو میگه پرتو اپای کاملا مون پرتو سوم تا اپاشکا چند سوم دیگه اپای کاملا پولی خودشون اوی میگیرم گفت اکای اکبر میگه پای گذاشت اکای نظر شیری نر دیفیر تو قفوه چیه ای سر یک 5 خولی بود نگرفتی اوجه گرفتم شاید میگه ای هفتگی میگه تو کاملا پشکا چانس بود اکای پلی دو قطع پاپ میگه اوی بومه بینیم مختی اکای نظر شیر نر همه رقمو پر شیری نر رقمو خالی شد می نویسم تا شیری نر اومد یه بار میخونم برادر قطع را وی میکنم رفتیم برادر اکای سفر رقم 3600 اکای
پاشکای کاملا رقم 500 مکای شیرالی رقم 247 300 روبل داری. اکای اکبر رقم 100 برادر عزیز. رفتیم برادرها رقم 1 بگیر 6800 روبله. رقم 1 10. رقم 2 20. رقم 3 22 تا. رقم 4 آمد رقم 4 22 تا. رقم 4. رقم 5 20 تا. رقم 6 22 تا. رقم 6. رقم 7 20 تا. شیرای نر وارش دگیش خوشمندو مرحمت. رقم 3 با 22. رقم 4 با 22. رقم 6 با 22. شیرای نر واره کرگه خوشمندو مرحمت 900 روبلی. آمد اپای کاملا آمد. برادرها رقم 1 2 5 7 واره شیرای نر کی میدره 900 روبلی. 1 2 5 7 1 2 5 7. اکای نظر در واره میدره شیر نه. اکای نظر نویس. اکای اکبر شیر نه. رکا جون هستی افیرده رقم نظر افیرده واره دمه دروی که واره شو بگیری بدرو رقم دو دگه نبدیم تا بچه بچه 600 بود دست مون دیر کردی رقم تا گرفتم واره دمه دروی 600 نه دودگی بدو پلش اپای کاملا مونو داخل نه و دیگه تمام 300 دیگه پارت واقع درو رقم تا نویس. رقم خولی بین نویس. ها نخسری ادام نخسری ادام مالی اپای کاملا چند بود؟ کاملا نمیدونه یا بوی دو دیمه میده. اکبر بوی میگه اکبر ها اکبر کمیلا دیگه این نظر رقم 1 گیر مالا واره تمام. اکای نظر رقم 1 300 دیگه پارتو. اکای نظر 300 دیگه پارتو یکون آدم ندارش کش سکسته. رقم 1 گیر مالا واره اکای نظر 300 دیگه پارتو. اکای اکبر خود واره دا نمیدرو اکا اکای اکبر واره دا نمیدرو اکا 900 روبلی. 2 5 7 خوله شیروی نر میدروی می نویسیم. اکای اکبر شیری نر 2 5 7 خوله 900 روبلی اکا میدروی 2 5. اکای شوخه رقم 7 اکی میدروی شیروی نر رقم 7 900 روبلی 900 روبلی. شکر است همین نظر رقم چنده؟ یک اخته. اکای نظر 300 دیگه پارتو. اکای نظر 300 دیگه پارتو. یک اخته. رقم 7 کی میگه اکای اکبر رقم 7 300 روبل دیگه پارتو افرید کپوی بچه و چه درو اومده افرید تا پیش کشید نه اکای شاخه شیر نه 900 روبلی 900 روبلی. افرید کپوی 300 دیگه پارتو 900 روبلی شیر نر اکای شاخه 900 روبلی میدروی
بله اکای بلال رقم 7 موندگای واره 900 روبلی. بله اکای شاخ 900 روبلی شیر نر گیر رقم 7 اکای بلال اکای شاخ بله یا رقم 900 روبلی شیر نر 900 روبلی واره شده. مدرای اکای شاخ رقم 2 و 5 مدرای اکای شاخ اوکی میپاتم تمام سوم تا پارتو اکای بلال ختم پارتو اکا شیرای نه تو سومی نو مدن قطر یاد میشوریم شیرای نه اکای بلال پارتو اکای نظر 300 دیگه پارتو صد رو لکه خوشه جان آمد نه ادار 800 اکای شیراوان اومد کیمو نه شیراوان دو پنج اگه پاکش شیراوان اوکی اکاسم تا ریسک پارتو این اصلی که روی میکنه و اجداد کرنش نیم آمد اکای بلال شیر نه سومو آمد همه اکای نظر 300 دیگهش میبیا خاطرم میکشیم شیری نه آمد اکای شوخ آمد اکای شوخ از سومو آمد اکا گاب نیست اکای شوخ همون روز میزنه اکای اکبر روزی میزنه تمام اپای کمیلاش شروعش میکنم 300 اومد تمام نام برادران رفتیم سومی اکای نزدبای مونم اومد رفتیم برادران میکنم چرا نه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 چرا نه یا بور میخونم خاطرم میکشم سه خاطر برای کلیه اکای صفحه رقم 3 و 6 1200 روبل داری اکای شیرالی رقم 4 300 روبل داری اکای نظر رقم 1 00 اکای شوخ رقم 2 5 00 اکای بلال رقم 7 00 برادر عزیز کسی میزنه کسی میزنه برادر 4800 روبل او شوا سه رقم واره کرگی بود سه رقم واره کرگی بود کسی میزنه 4800 روبل او شوا رفتیم رقم 1 رقم 1 22 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4
رقم 4 20 تا. رقم 5 رقم 5 21 تا. رقم 6 رقم 6 22 تا. رقم 7 رقم 7 10 تا. شیرای نر واره شد رقم 1 با 22. رقم 6 با 22. شیرای نر کسی میدروه 2400 روبلی. شیرای نر 2400 روبلی کسی میدروه مرحبا. یک 6 برادران می نویسیم رقم 2 3 4 5 7 موندگه. 2 3 4 5 7 واره. شیرای نر کی میدره 2400 روبلی. هم فعلا 2400. برادران واره ده کی میدره یکی شاخه 2400 روبلی میدره. یکی شاخه نویس. برادران رقم 2 3 4 5 7 موندگه کی میگیره اوه کدام رقم هم میگیره یکی شاخه نویس. 2400 روبلی برادر عزیز. یکی شاخه درو چند رقم ده میدره شیر نه 7 تا کارتا پر شوه جان. یه رقم میگیرم یه رقمش میگیرم. اگر کم پر شوه شیر نه پلوینش میگیرم. شیر نه اگر تو یه رقم داره یکم اشتم باید فکر میکنیم یکی شاخه یه رقم نمیگیرم یکی شاخه. یه رقم دوره چانس میشوه. 4400 پوشه 600 آیا شیخ شیخ یه رقم در درو میگه 6000 میمونی. میبینیم رو اکای شو خورگو میبینیم ساعت بودار شورو 6000 میمونیم میشوه اکای شاخه 6000 روبلی میشوه. 6000 روبلی کدام رقم هم میگیری نویس اکای شاخه 6000 روبلی. اکای شاخه نمیگیری در دو نفر کشم اکای اکبر نویس واره ده نمیدروی اکای اکبر. پرتوخه اکای شاخه کدام رقم گیرم تا نویس اکای شاخه 4 کش تمام رقم 4 پرتو اکای شاخه سوم تا پرتو 1 4 6 تمام برادران تمام داد 5 اکای اکبر 5 اکای اکبر برادران رقمی 2 3 7 کی میدره مدگیر 2 3 7 کی میگیره شیری نر 2 3 7 نیما ستوری نیستم بخاطر اکای پیش. رقم 2 3 7 کی میگیره شیروی نر 3 اکای بلول خوش آمدی اکای بلول. اپاشکا اگجا میدونی مو هیستوریم اپای چانسی اکای دیبک شیری نه وارش رگه اکا جان 900 روبلی رقم 2 7 موندگه 2400 روبلی واره اکای دیبک 2400 روبلی. اکای دیبک رقم 2 7 موندگه 2400 روبلی واره. شیرای نه رقم 2 7 کی میدره 2 7 10 نفره میفیرده. شیرای نه رقم 2 7 موندگی هست. رقم چند بود رو ما؟ 3
Акай Билол сум та парту акаҷон. тамом бародарон, рақами 2 7 пустоя шерои нар дар 5 рақам мекашем қартара. шерои нар як қартар ава як шурема. акай Зайниддин Шернар 2400 рубле. акай рақами 27 мондага акай Зайниддин варая 2400 рубли ҳозир. 6 сиргир акай Билол Шеринар 6 сиргир Шеринар. акай Зайниддин Шернар рақами 27 медро ягон тишда 2400 рубли варая. акай Билол ҳозир мепартам ага. 2400 рубл акай Зайниддин я рақам 2400 рубл варая 2400. акай Зайниддин медрои 2400 рубле. агар дрои дуро надрои кашм қартра дар 5 кас. акай Билол Шеринар 6 сиргир. бародаро акай Билол аз сумуш мебия қартарам мекашем. кабзантон ранги иқбол тв акай Билол ба номи Хушеҷон мебия. о партум мегирам. омад акай вай омад Билол 900. акай Билол омад 2400. 900 партум. я 900 омад я 4500 омад 2400 шуда. бародаро рафтем мекашем дар 5 рақам қартарам мекашем. тамом ака бозӣ кунавшан 300 рубла акай Зайниддин Шеринар. кашидестем акай якбар Шеринар кашидем шо. рафтем бародаро қартарам мекашем. 1 3 4 5 6 1 ахе буд 3 4 5 6 1 3 4 5 6. бародари азиз 1 2 3 4 5 6 та ин амҷа места хато кардем гу оба намегеш 7 ва 6 ва. бародаро ба ҷои рақами 6 та намеге ки як се чор чанд як се чор дуи ҳафт намеге хвай. як се чор рафтем бародаро 1 3 4 5 6 1 3 4 5 6 1 3 4 5 6. бародари азиз 1 2 3 4 5 6 та ин амҷа меса як бор мехонам қартарам мекушам. акай Дибек 3 Зайнита Шеринар рафтем. акай Назар рақами 100 акай Сафар рақами 6200 рубл дори. акай Шоха рақами 400 акай Акбар рақами 500 акай Билол рақами 300. бародари азиз каси мезана бародаро шеф 10500 рубл каси мезана бародаро 10500 рубле шавад. 10500 рубле. рафтем бародаро каси мезана 10500 рубле шава. акай Шерали Шеринар баъди бара ҳами ҳафтум рақам акшодум акаҷон метавони рақамта нависи Шеринар. рафтем бародаро рақами 1 рақами 1 11 та рақами 3 рақами 3 11 та рақами 4
رقم 4 10 تا. رقم 5 11 تا. رقم 6 10 تا. شیرای نر وارش دیگه اینجا. رقم 1 با 11. رقم 3 با 11. رقمی نر میریم وارده. رقمی 4 6 را کی میدونه برادر؟ رقمی 4 6 دا. 4 6 را کی میدونه واره شیرای نر 4 6 دا. 5200 روبلی کی میدونه برادر عزیز؟ رقمی 4 6 دا. اکا اسمت واره اکا چند سون 5200 روبلی واره 4 میدرم اکای شوخه. رقم 6 کی میدونه شیرای نر؟ رقم 6 را کی میدونه 5200 روبلی واره شیرای نر 5200. واه اپای کاملا رقم 6 شده میدره یا اپاشکا میدره رقم 6 شده. پنج هزار دوصد روبلی برادر عزیز واره شدگی خوشمندم مرحمت رقم 6 موندگی هست. رقم 6 کی میگره برادر 12 نفر میفرده شیرای نه رقم 6 موندگی هست. اکا اسمت 5200 روبلی واره شیرین 5200 من میدرم. اکا اسمت رقم 6 را میدره شیرین اکای اپای وایمون میخوانم این دیگه میگم اکا اسمت رقم 6 میدره اکا اسمت اکا اکبر بیا شیرین برای خود زیلیون سویتافور اکا اکای اسمت رقم 6 را میدروی اکا اسمت ما میدرو میگه نمیشه و اکای شوخ شیری نه اکای شوخ 200 روبلی دیگه پارتا شیری نه اکای شوخ میگه دیر طرف پارتا میشه چه 200 روبلی دیگه اکای شوخ هم میشه و 200 روبل دیر طرف پارتا اکا جون میشه و اکای اسمت از زنزن میگه میدرو اکا اسمت ندروی اکا جان گو پاس شیری نه رقم 6 را میدروی اکا اسمت میدرو میگم اکا اسمت رقم 6 برادرو کسون نداره شیخ اسمت اکا اسمت 5200 روبلی رقم 6 را میدروی نمیدروی نمیگم برادرو در دوتا چورتا در 4 قرطه میکشم شیری نه فروندم آمد اکای شوخ آمد در 4 قرطه میکشم شیری نه رقمی 1 3 4 5 1 3 4 5 را میکشم شیری نه 2 6 7 دوستو شیری نه 2 6 7 کسون نداره شیخ آمدورا رفتیم برادر قطرم میکشیم حتش نویسونه که پلی پتین میرو ندارو یا رقم درو مالا بله برادر خاصی میزنه اشی بدن شوا رفتیم برادر عزیز 1 3 4 5 همخه 1 3 4 5 1 3 4 5 برادر عزیز 1 2 3 4 5 6 7 8 9 تا
این اینجا میسه شیروی نر. این رقم 2 6 7 22 شیروی نر. یه بار میخونم اکای پرویز. برادر عزیز یه بار میخونم خاطرم میکشم. اکای نظر رقم 1 همخی 0 0 اکای بلال رقم 3 0 0 اکای اکبر رقم 5 0 0 اکای شاخ رقم 4 200 روبل میپرتو اکا چانس میکسه. برادر سه رقم واره کرده شیرینر کسی میزنه؟ کسی میزنه برادر 13500 روبل او شوه سه رقم واره کرده شیرینر سه رقم 13500 روبل او شوه کسی میزنه 13500 روبل. رفتیم برادر رقم 1 پر نصرین تون یکشم شیرینر رفتیم رقم 1 رقم 1 10 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 22 تا رقم 5 رقم 5 11 تا شیرانه رقم 4 آش چوا اکای شاخه 13500 روبل داری اکا بر رقم 4 بعد 22 من هستم شیرانه 2 4 6 7 اکای شیرالی 2 6 7 کسی برادر بعد برای لوبای رقم نویسم میتونه شیرانه با هم سبب میتونه یکم نویسه 2 6 4 هم خیلی 2 6 7 تمام اکای شاخه در واسه بیمون نویس اکا یه خوی هست اکای پرویز نویس شیری نه رقم 1 3 5 6 موندگه اکا جان نویس 5 اکای زینالدین رقم 1 3 6 را کی میدره 1 3 6 1 3 6 را کی میدره 3 اکای پرویز کی رفته اگر کنی اکای اکبری کنی اوی میبینی اکای اکبر 5000 بزنم ویسکی تمام قبولات کنی میبینیم بکش 5 روند 5000 شه کی میره 5000 ما تمام 5000 شوخه کجا شدی برادرها رقم 1 و 6 را کی میدره شیرای نه رقم 1 و 6 را 1 و 6 اکای اکبر 1 6 اکای اکبر شیف نویس پرویز رقم 3 بله پارت برادرها سموی هم پارتوی 1 6 اکای اکبر اکای شاخ ایفیر دی اکای نویس رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 چرا نری عبور میخونم کیا یخی زینالدین پرویز شیرالی 392 600 اکای زینالدین اکای پرویز اکای شیرالی شیرای نه سوما پارت آدمایی که ناو لایک ازن یوتیوب کافه بله برادر آدمایی که ناو اومده لایک ازن کافه یوتیوب شیرینه شیرالی 600 پارت اکای شیرالی شیرینه 600 پارت اکا جون اکای پرویز اکای اومد ای نومی محمد 1500 میروه پارت اکای زینالدین برامون نبودیم چی گپ شد برامون نبودیم اکای سفر اکای شوخ 13500 روبل دواره زد اکای سفر اکای شوخ زد 13500 دواره زد اکای کی ندارستون گو زینالدین اکای زینالدین پارت و سوما اوی میرم میگه 1500 بنای محمد نه آمده زرون تو اکای پرویز اومد
اکای زایندین حوزی شست دیگر اکا جان سومی خودت مونده اکای دیگرش 1800 روبل جو هست نه اکای سفر شیر نه جو نیست اکا جانو همین رقم پاس شد می نویسم تو چه بجوشه 1500 میره به نوی محمد میره اکای نظر شیری نر رقم چنده اکای نظر ندارم اکای نظر رو رقمو پر شیر نر رقمو خلشد می نویسیم تا اکای اکبر بچه او چه دواسای ما بنویس نمره شو خلطیم تا برادر خیلی نمیشه با شیرو اینا مقصد اکای شوخه چی میگه نمیتونی بگه اکای دیبک شیر نر 300 روبل یک کارته بگیرش 1800 روبل و همه کارتو زاینی تا شیری نر خالی شد می نویسید میگم گیره کارتو رو شاید 100 روبل اومد اکای همین جو 900 روبل اومد تنوی محمد اومده موسی نه 900 روبل همین جو اومد اکی کدام نه 300 روبل نرخش اکای جون گیره قطعی خودش را از گرفت نید الو اکای اکبر اکای زایندین شیری نر شسترگی شیری نر بازی خنک چی دسته و اکا پارتو شستری اکای نظر شیری نر رقمو زاینی تا اکا جان رقم که خودش سرا زده هم خودت می نویسیم اکای نظر شیری نر روز رقمو زاینی تا کارتا کشیدگیم اکا همه اکای زایندین موسومش بیا کارتا رو وی میکنم تنوی محمد اومد 1500 برادر رقم 7 همون رقم محمد اکیا این رقم به موبایل زایندین برادر رقم 5 میگیری اکای نظر رقم 5 میگیری اکای نظر رقم 5 میگیری شیر نه 5 اکای سفر اکای سفر سون تا پارتو اکا جان کارتا را 5 گیر اکای سفر سون دورا شیف سفر همین 200 روبل همون پولش در سفر نویسی اکای سفر کارتا را اگش که کشم اکا جان یا هوی کنم هم بخیر اکای سفر کارتا را هم سفر در بتش 5 تمام اکای سفر کارتا را هوی کنم اکا جان یا هم خیستا فرق نداره تمام برادر ابر میخوام کارتا را هوی میکنم رفتیم برادر فرق نداره اکای شیرالی رقم 26700 اکای پرویز رقم 3300 روبل داری اکای اکبر رقم 164,400 روبل داری اکای سفر رقم 5900 روبل داری اکای عزیز کسی میزنه برادر 1800 روبل شد رفتیم برادر رقم 1 رقم 1 10 تا رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4
رقم 4 22 تا. رقم 5. رقم 5 10 تا. رقم 6. رقم 6 22 تا. رقم 7. رقم 7 30 تا. شیران رقم 7 اوشو چوا اکایی؟ شیرالی اکای شیرالی اوش شواتا رقم 7 بسی 1800 دوری. من هستیم برادر رقم های پافتو را. چیه؟ شو خطور مردک هستی نویستی که میریم گفت با پوچی دارا کورسی پافتو رقم شیرالی. پافتو رقم شیرالی چند بود؟ 2 6 7. پافتو رقم پرویز چند بود؟ 3. رقم 6 کیه؟ 1 6 اکبر چکه 1 6 اکای شیرالی چنده؟ شیرالی 2 6 7 2 6 7 و چی 6 بای بای نکی؟ نه اکبر رقم 1 1 4 5 اکای سفر. تمام برادر رو قطرم میکشون. رفتیم برادر رو رقم 1 4 5 اکای سفر. اکای زنجیر رقم دوره ها؟ نه نداره سومش 500 بولم دیر کرد خاطر دیگه. برادر رو قطع همش فروختش چروینر با خالی کشید با می نویسی. رفتیم برادر رو 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. اکای دیبک شیرنا رقم خالی نیست اکا جان تو قد که رقم خالیش سرا زده همین خودت می نویسیم. اکای دیبک شیری نه رقم پره اکا جان بیا یه بار فهمون تا فهمو خی رقم های 5 همه پره شیری نه همه رقم پره نمیبینید شیری نه یه بار میخوانو خاطرم میکشم. اکای شیرالی رقم 2 6 7 900 روبل داری. اکای پرویز رقم 3 0 0. اکای سفر رقم 1 4 5 0 0. برادر عزیز کسی میزنه 1800 روبل و شا. برادر عزیز رفتیم رقم 1. رقم 1 21 تا. رقم 2. رقم 2 21 تا. رقم 3. رقم 3 21 تا. رقم 4. رقم 4 20 تا. رقم 5. رقم 5 21 تا. رقم 6. رقم 6 12 تا. رقم 7 10 تا. شیرای نر بارش دیگه رقم 1 با 21. رقم 2 با 21. رقم 3 با 21. رقم 4 رقم 5 با 21. برادر ترک 4 رقم واره کرده شیرای نر 900 روبلی کسی میدونه مرحمت. رقم 4 6 7 موندگه واره مونده. 1 2 3 5 6 اکای نظر. 4 اکای زایندین. رقم 7 کی میدونه شیرای نه رقم 7 1 2 3 5 واره کرده 1 2 3 5 درگه شیرای نه رقم 7 کی میدونه 13 14 نفر این دفیر. کی سومد رکای نظر سوم دوره زایندین چند سال اکبر هم پوشمون نیست نه تیده تمام چرت
Hey, زندگی ماما زندگی دور اوسای کو. اکای زندگی 1500 اومده بیا. اکای نظر داره برادر عزیز رقم 7 کی میگیره شیرای نر مینویسی 14 نفرم رقم 7 موندگه 900 روبلی واره شیرای نر رقم 7 اکای اکبر جون اکای اکبر خوش آمدی اکا رقم 7 اکای اکبر تمام بریم. اما اکبره بله اوکی اگه پول می‌کنیم. اکای اکبر سوم نداره دور جادو واسه. ای سوم شوخه پرفته نخوی من نمیدونم $5 نمیدونم نمیشه. بدرو ایفیدا کتی اکای شو خراب کرد. تو من اکای شو خراب ایفیدا. بدرو. اکای اکبر اکبر همین پول می‌رسونه. برادر نه بدرو نمره شما میتیم نمره اون قد بدرو من قطعی اکای شو خراب ایفیدا کمیتر راز برات می برادر برای کی مرا سیگی کمیتر دا چیزی بو پل اکای شو خراب چیزی بنویسم میگم. نه خامو اکای اکای شوخه بچه اوچا گوش کده برا جون 5000 قطعی هوای رفته در همینجا بنویس برادر نمیتیم میته بچه اوچا لاوز کده خودتون رازبیرات کنین دیخه نمیشه برادرو در کامنتاریت هست مقصد که 5000 رفته قطعیش کانکریت نبنویس ها نه بیسخه خواهی رفتیم ایدی بیکده رقمو پره ما اکای اکبر اگر اکای شوخه همجه نه برای بله اکاو مقصد که یه چی دیگه ده اینجا در من همجا اکای شوخه قطعی اکای کی رفت اگر کامنتاریش هست دازش کن شوخش هسته شوخه دا دیگه ایفیرو بوزی دورا اکای شوخه روی ما زنگ بزنم پوسکای بدروی همه ایفیر در از بیرات کنن قطعیش مقصد که اینجا یکون جای باشه در کامنتار نویسونده میرم 5000 در که واسه من نویسونده نتشا اکای وای نویسونده سای ته بچه اصلا پولی اکای شوخه مقصد در ایفیر وعده کدهشه بود ایفیر از بیرات کنن نیخه نمیشه برادرو همین سلو کده سلو مردکی شو بچه اوچا اکای شوخه اول ما زنگ بزنم تا بدرو چه باره بیا قطرت موندم گیرش به همه کی اومد؟ کی نظر نظر پول اومد. در پشتی ورقه دیگه نویسونده دیگه کی بود اکای نظر سوم پارتو اکای نظر شیری نر سوم پارتو میشنم اکای اپاشکا همجدم کی نداره گفته نظر و اکبر. اکبر خم بیشته آقا برای همه موضوع دیگه مخی. رقم شخوری که رفتم گرفته رو ها رقم چند اکای نظر نظر ششایی اکبر 7. رقم 7 برادر کی میگه اکای اکبر نفهمیدم گپ اگش کنویس چکلی میتیم ملگش مو چوی خیلیه خواهی تو نگوی ما یه میدونی باقی. نظر نویس جنه نه ما یه بدرو هفیر دا تکو بدرو هفیر دا پولیشی پولی هوای بداره پولی اکای نظر بداره
این 600 روبلی نیست تا یوخی بارای بچه نه نشه 600 تاریش نه 600 پولی کیا واکرانه که وزورت واکرانه کنه اکبر موندیده همی حال نشسته در کوری همی مرده همی اکبر حالش دوانه حتی اکبر همی دیده انا 4400 سن هست وای دودگه یوخی من نمیدونم اوز میگو سودای اکای شوخ فیر دامشه شینر وقتی مردک سلو وکر در سلوش میسته چه هستی چوکنه مختم پولی اکای اکبر میشوخه ده همجا شوخ نیستی یه بچه مدرون اکای نظر برخیان گوشاد نمیفهمه رقمو پره اکای سر گفته سمتا رقمو پره و ته اخی اکای اکای برای خولی که گفته ساموزی نظر رقم دارو خیلی نظر رقم ششای خواه نگاه که رقم دوره نظر رقم ششای نظر نه اوخی او نظر تمام اکای نظر شش اکای نظره تمام اکای اکبر شیری نه سومیخته اکای قرطتا پاس میکنم بعد دیواره رازبیات سا میکنیم شیری نه با وای میکنیم خط چنده رقم چنده قرطش هفته من نمیدونم شیر نه رقم هفته کی میدره 17 18 نفریم شیر نه رقم هفته اون کس میدره نداره در 6 نفر کشون برادرم میکشم در 6 نفر میکشم شیروی نه چند کس برای کردیم؟ چوب کس و چوب کس هم تمام اکای نظر 6 کس هم میکشم شیری نه اکای اومد خوش آمدی 900 روبله اکا جان واره دوزی ابیشنی 300 روبله اکا جان از واره شینا 900 روبله رفته سر رقم رفت موندگه اگر جیلان این دو شبشی درو چرا نه رفتیم 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 برادر عزیز 1 2 3 تا اینجا میسته 7 پستو شیروی نه یا بورسو میکنم آوا شیروی نه خاطرم میخوام دو کس تو اومده گه 6 کس 7 کس نیست 6 کس برادرها ویگرش 3000 روبله همیشه میشه 4 قارتا برادرها واره کرگه 4 قارتا واره کرگه شیروینر ویگرش 3000 روبله دو کسی که در اومد 3000 روبله ویگرش شیروینر یا بار میخونم شیروینر قارتا را میکشم اکای سفر رقم 1500 اکای شیرالی رقمی 2 900 روبل داری اکای پرویز رقم 300 اکای نظر رقم 600 اکای زیندین رقمی 4600 روبل داری برادر عزیز کسی میزنه یا برگه بای سوم میکنم اکو 3000 روبله کسی میزنه 3000 روبله او شاشیروی نه رفتیم رقم 1 رقم 7 پستوی رقم 1 11 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 32 تا رقم 4 رقم 4 21 تا رقم 5 رقم 5 22 تا رقم 6 رقم 6 10 تا شیروی نه رقم 3 32 شوتا اکایی
акай Парвиз 3000 рубле дори ака ба рақами 3 ба 32. черо ин арменасем баъди бара каси любой рақама нависам метона акай апашка 367 акай Шерали 367 акай Шерали 4 акай Зайниддин 367 акай Шохамун акай Шералимун 1 2 5 монага шероина 1 2 5 яка бигӣ акай Зайниддин 3 паскари ака 4 паскари акай Зайниддин шери нар акай Зайниддин акай Зайниддин чанд буд 4 буд 4 пас не душа нависе не 2 4 ҳар душ 1 4 ҳар душ Парвиз 2 акай Парвиз 2 5 ки мегира бародаро рақами 5 акай Парвиз рақами 5 52 акай Парвиз рақами 5 де ҳар душа мегири акай Парвиз бародаро рақами 5 ки мегира рақами 5 5 акай Назар 5 акай Назар 5 акай Назар акай дибек шерина рақамота сраза наменависи акаҷон бо дер карӣ бародаро ба номи Аминҷон ки сум рой мекунад ба номи Аминҷон шероина ки сум рой мекунад 300 рубля акай Қаюм шена 300 рубля акаҷон акай Назар рақами 5 ахта акай Назар шерина тамом акай Назар 6 диргир шерина кисм надора шер анам ки Аминҷон бародаро ба номи Аминҷон ки рой мекунад сум рой мекунад шери нар баъди бозӣ ту магирум рақами 2 пас кардан акаҷон мегири ба номи Аминҷон ки рой мекунад шери нар ба номи Аминҷон рой мекунам акай Назар да бале бародаро эфиротона пеш кунед шерои нар ман рой мекунам тамом акай Назар шери нар бародаро ҳамин рақами 2 пас шуд акай Дибек монда менависӣ акай Дибек як гапи дига айда шеринар то бародаро агар рақамошона пас накунам шеринар да худат нависонда наметавонам шеринар ҳамин пас ки каран якум да ҳамин худат менависам ака рафтем бародаро 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شرای نره عبار میخوام عبار میخوانم قطرم بکشون اکای شیرالی رقم 3 6 7 0 0 اکای زینالدین رقم 1 4 0 0 اکای پرویز رقم 2 2700 روبل داری اکای نظر رقم 5 600 روبل داری اکای کسی میزنه برادرو 1800 روبل اوش شوه رفتیم برادرو رقم 1 رقم 1 31 تا رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 22 تا رقم 5 رقم 5 10 تا
رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 22 تا شیروی نر رقم 1 اوش شوتا با 31 اکای زایندی اکای زایندین اوش شوتا اکای رقم 1 با 31 1800 دوری می نویسیم برادر رقم های پافتورا اوشاوا بله برادر اوشاوا کسی میزنه اوشاوا آویل پافتون پرویز دو پافتور پافتور اکای زایندین چند بود؟ زایندی یک چهار اکای شیرالی رقم ما دا پافتوری اکای شیرالی ای من پس شما دا برای کار سهر میدم تمام اکای شیرالی زنده و شکا جون 5 اخته اکای نظر شیر نه رقم 5 اخته اکا رقم 3 6 7 کی میدره 3 6 7 اکای دیبگ رقم 3 6 7 موندگه اکا 3 اکای نظر سرا میگیرد 3 را میگرفته ایدیبگ رقم 2 اکای ایدیبگ رقم 6 و 7 موندگه اکا بوتی هفته اکای زایندین 7 6 موندگه اکای ایدیبگ 6 موندگه میگیری ایدی اکای ایدیبگ رقم 6 میگیری رقم 6 کی میگیره برادرو رقم 6 اکای ایدیبگ نمیگیری یک چهار هفت یک چهار هفت اکای زنی 6 ایدیبگ 6 اکای ایدیبگ اوکی حاضر تمام رقم 6 اکای ایدیبگ تمام اکای زنی رفتیم برادرو کی مونده گفتی چی اکای ایدیبگ 6 سرگیر شیری نه اکای ایدیبگ اکای ایدیبگ اوماش هست اکای ایدیبگ 6 سرگیر شیری نه اکای ایدیبگ شیری نه راستی افیرده اکای 6 سرگیر اکای شو خود روما گفتم در واتساپ میده اکای ایدیبگ رقم چنده شش رقم 6 برادرها رقم 6 کی میگیره شیروی نه رقم 6 کی میگیره برادرها رقم 6 اون کس میگیره شیروی نه می نویسیم رقم 6 موندگه 6 میگیریم قرطه را میکشیم
акай идибек сум танаме парти рақами 6 бародаро ки мегира 13-14 нафарем бародаро бигим дама позитер тамом 5-6 ам акай вайда нависе акай Зайниддин да акай идибек аки сумуш омад ай даст ме бале акай Зайниддин шернар 1 4 6 7 рафтем бародаро 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 چرا اینا یه بار میخوام بود خط گوش میکنیم خاطرم بکشم اکای پرویز رقم 2 2400 روبل داری اکای زایندین رقم 1 2 4 6 600 روبل داری اکای نظر رقم 35 00 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوشی بدن شو رفتیم رقم 1 رقم 1 10 تا رقم 2 رقم 2 12 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 10 تا رقم 6 رقم 6 22 تا رقم 7 رقم 7 20 تا شیروینا رقم 6 با 22 شوتا اکای زایندین شیروینا رقم 6 با 22 شو 1800 دوری می نویسیم شیروینا رقمای پافتورم می نویسیم برادر عزیز رقمای پافتورم می نویسیم او شوتا اکای زایندین بله او شو پافتور اکای پرویز نگرفتی 6 این زد بله برادر 6 نگرفته نه کمون زد رقم پرویز چند بود چه 2 اکای پرویز 7 1 اکای زایندین بنویسیم برادر رقم 3 4 5 6 موندگه 3 4 5 6 10 نفر برادر افریده رقم 3 4 5 6 موندگه شیروینر بنویسیم می نوشیم شیروینر رقم ها را می نوشیم کاملا شوخه بله بله اپاجون ندرومد خیلی کشخه میکنی برادر رو می نوشیم رقم 3 4 5 6 برادر رو خولی هست او اکای مکسیم باشه اوچه Manam Jamila sonra biri lütfen. Manam Kamila sonra biri lütfen. با نام کامیلا چورگیر تمام با نام کامیلا رقم 4 رفتیم برادر رو رقم ها را میگیریم کامیلا تمام برادر رو می نویسیم شیروی نه رقم 3 5 6 اکای مکسیم رقم داره اکای مکسیم بنویس رقم تا بچه های اوچه خوش اومدی شیری نه رقم تا بنویس برادری عزیزم کامیلا اپای کامیلا هم زنده باشی برادرای از رقم ها را می نویسیم شیروی نه رقم ها را می نویسیم 1 و 7 4 کامیلا تمام کامیلا تمام اپای کامیلا برادرای از رقم 3 5 6 موندگه خوشمند و مرحمت شیروی نر می نویسیم رقم 3 5 6 یگان خوشمند باشه مرحمت برادرای از نویسا خوش آمده برادرها همه کسا خوش آمده رقم ها را می نویسیم رقم 3 5 6 خولیت برادرای از می نویسیم رقم 3 5 6 می نویسیم برادر رقم 3 5 6 را کی میدرو 300 روبل 1800 روبل بگیریشه شیروی نه می نویسیم برادرای از رقم ها را می نویسیم خوشمند و مرحمت شیروی نه رقماتون را بنویسید برادرای از رقم ها را می نویسیم شیروی نه کسی کدام رقمی را میگیرم مرحمت برادرای از بنویسه
رقم 356 برادر خلیق خویشمند و مرحمت 356 می نویسیم شیروینا رقم 356 برادر خلیق شیروینا لایکای بابوگیر پابراتس میمونه برادر عزیز شو بی هم ابو بینه ویدیو شیروینا رقم 356 خلیق خویشمند و مرحمت برادر از می نویسیم رقم 356 برادر خلیق شیروی نر می نویسیم رقم 356 خویشمند و مرحمت برادر رو نویسید می نویسیم برادر عزیز رقم را می نویسیم رقم 356 برادر عزیز خویشمند و مرحمت خب 150 رو بلا مالا کی باشد اکی کبرم چی تینکو فایس من برم برادر از می نویسیم رقم را شیروی نه رقم 356 پلیس می هم آمده گه اکی نظر سم دورا ها 3 و 5 اکی نظر بوده با او 1200 روبل آمد رقم 6 کی میگیره رقم 6 برادرای از اکی دیبک رقم 6 موندگی اکی دیبک رقم 6 رقم 6 اکی دیبک جان بخشش بچه های اوچه نایدم کامنتر رت برا جون در تلفن گاوده سپدم رقم 6 موندگی هو رقم 6 هم میگیری اکا تموم رفتیم 1200 اکی کی دیبک سم دورا اکی دیبک جان بچه های اوچه سم تا پارتو ریسکی شیری نار خوش آمدی برا جون برادرای از بازی را گرم میکنیم شیروی نار من اکشتیم بنویسیش تمام در براجون نویسندگیم بچه اوچا تمام برادرای یک کس همه اکی دیبه که بنویسه برادرها سومشا پارتیا تمام قطع را میکشیم اکی دیبه جون بچه اوچا ریسکی که برادر عزیز تیزش گیر بچه اوچا تیزش گیر شیری نار 300 روبل اومد اکی دیبه تمام برادرها سومی اکی دیبه کم اومد قرطه را میکشیم کسی میزنه برادرها اوش شوا 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکی پرویز رقمی 2100 روبل داری اکی زیندین رقمی 7 و 1 1500 روبل داری اکی کامیلا اپای کامیلا رقم 400 اکی نظر رقمی 3 و 5 600 روبل داری اکی
نظر رقم 35600 روبل داری. اکای دیبک رقم 600. برادرای از کسی میزنه شروع نر اوش باشه بچه اوچا 1800 روبل. رفتیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 22 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 برادرای عزیز رقم 3 با 22 رقم 4 با 22 برادرو واره کرگن کسی خوشمنده مرحمت 900 روبلی بدروه بچه اوچا کسی خوشمنده مرحمت برادرای عزیز 900 روبلی بدروه بچه اوچا رقم 7 واره اکای زایندین برادرو بازی را سریاز نمیگیریم بچه اوچا میریم رقم 7 زایندین برادرای عزیز می نویسیم رقم 3 و 4 کیه واره کرگن کامیلایو بوکی تمام اکای زایندین بچه اوچا واره دمید رو اکای زایندین واره برادر 900 روبلی خوشمند و مرحمت اکای دیبک بچه اوچا سمو دو مچیر نر واره دمید روی واره دا 900 روبلی واره نظر سه ایمه تمام اکای نظر جان سه اخته بچه اوچا واره دا کمید رو شروع نر واره شدگه 900 روبلی واره رقم 7 اکای واره اکای زایندین درو مات رقم 7 تمام برادر تمام یگان برادر دیگه نمیدرو اکای ایدی بک نمیدروی برادر برادر پرویز بعدی برای رقم 2 تمام اکای پرویز بچه اوچا تمام براجون برادر از رقم 1 2 5 6 هیچ که نمیدرو خاطر دسته کسکشون هیچ که نمیدرو یا اکای دیبک سمو دومد بچه اوچا خاطر کشیدیم براجون واره شد با برادر عزیز واره شد افیر تماشا که خوش رو برادر اما اکای دیبه که یک کس بنویسه افیر شا پیش کنه اکای گفتم تا که سم تا پرت شیر نبارده بدرو گفتم که دیبه که افیر تا پیش کن برادرای از وارش رگه شیروی نر 900 روبلیش کنه دسته رقم میکشون دسته رقم برادرون میکشیم کسی میزنه اوشا بچه اوچا کسی میزنه اوشا باشه واره برادرو اجرات نمیکنن اولش بچه اوچا واره اجرات نمیکنن واره همی میدرومدگی نمیدرومدگی کارتر هم میکشیم تمام اکای دیبک واتساپ ماده زنگ زد بچه اوچای برادر اکای دیبک خاطر کشدم افیر قفا که برادر تماشا که اخی بچه اوچای کسی میزنه برادر اوشا بچه اوچا رفتیم رقم چنده؟ 3 4 7 3 4 7 3 4 7 3 4 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 خاطر برادر انجام ایسته کسی میزنه شیروی نر اوشا باشه 2100 روبل اکای نظر رقم 3 600 روبل داری اکای کومیلا رقم 4 00 اکای زایندین رقم 7 600 روبل داری برادرای از کسی میزنه 2100 روبل بچه اوچا باشه باشه دوشی رفتیم برادرای عزیز
اکای دیبه گیپی تا پیش که خونده استم بچه و چه خونده استم برادر عزیز. تمام برادر رو رفتیم. رقم 3 22 تا. رقم 4 21 تا. رقم 7 21 تا. رقم 3 برادر با 22 بچه و چه آش شوتا 2100 روبل دیگه داری بچه و چه آش شوا. رقم 3 با 22 2100 می نویسیم برادر. رقم های پفتار پفتار می نویسیم. 2 اکای پرویز. رقم 5 3 اکای نظر. می نویسیم برادر. رقم 7 اکای زایندین. می نویسیم برادرای از رقم ها را می نویسیم. رقم بیگی بک برادر می نویسیم. رقم 1 4 6 برادر موندگه 1 4 6. رقم 1 4 6 موندگه شیروی نر. رقم 1 4 6 شیروی نر می نویسیم رقم ها را بچه های بچه برادر. رقم 1 4 6 خوشمند و مرحمت. رقم 1 4 6 موندگه بچه های بچه می نویسیم. هلیو گوش که استم. رقم 6 اکای ایدیبک خوش آمد. یکا 1 و 4 کی میگیره برادر. رقم 1 و 4 حد زایندین اکا. چرا بگیدم رقم 1 کی میگیره اپای کاملا. رقم 1 میگیره پشکا. رقم 1 هم کس بکنی نیست. شرای نه رقم 1 کی میگیره پشکا میگیری. رقم 1 ششای کیه؟ برادرای از می نویسیم. چرا نه رقم 1 کی میگیره. رقم 1 مدام بنویس. تمام اکای دیگه رقم 6 رقم اکای دیگه بنویسم دی. برادر رقم 1 کی میگیره. رقم 1 خولیه شیروی نر اکای زایندین. رقم 1 نمیگیری بچه او چه. رقم 1 برادر رقم 1 کی میگیره. رقم 1 خولیه شیروی نر می نویسیم. 11 12 نفریم بچه او چه. رقم 1 می نویسیم. رقم 1 خولیه شیروی نر می نویسیم بچه او چه. رقم 1 کی میگیره. خوشمند و مرحمت. رقم 1 خولیه بچه او چه بنویس رقم تا. رقم 1 برادرای عزیز. برادر در 6 رقم کشم شیروی نر همه سم دوره. اکای دیبک سم تا پارت و اکای دیبک. برادرو در 6 رقم میکشیم. سمی اکای دیبک بیا اوخید. سمی اکای دیبک نه اومده. اکای دیبک جون بچه او چه پارت اوخید. 1000 2000 پارت بچه او چه بوزی کرانگی. امروز 300 میگی خریده بود در رقم 6 2000 نمیشه بود. ولی تمام شد و همه رو در نظر داره. خیلی هم همه رو بسته. برادرو از می نویسیم. شیروی نه رقم 1 کسی خوشمنده مرحمت. تو سمی اکای دیبک اومدن. رقم 6 کسی میگیره مرحمت. برادرو عزیز ای رقم 1 می نویسیم. برادرای از رقم را می نویسیم. شیروی نر کسی کدام رقمی را میگیره مرحمت نویسه. رقم 1 بچه او چه
اکای دیگه رقم چنده؟ شش. 6 خولی میکنیم. سمش نامده. برادر رقم 1 و 6 کی میگیره؟ 1 و 6 خولیه. یگان خویش من باشه مرحمت. اکای دیگه بچه و چای فیرت قفای برادر مو یه سوالش داد کردم نمیتونیم بچه و چا. رقم 1 و 6 کی میگیره؟ برادرای عزیز رقم 1 و 6 خولیه. یگان ایگراک باشه مرحمت برادر رقم 1 و 6 کی میگیره؟ رقم 1 و 6 خولیه. اکای دیگه سم تا پارت اوخی بچه و چا یا سواد اجداد کنم تا برادر عزیز سم تا پارت اوخی. اوخی نومر نداره. واتساپ ای اکای دیگه دا واتساپ ما برزنگ زن دا واتساپ یا برزنگ زن. برادرای عزیز رقم 1 کی میگیره؟ شیرو نه رقم 1 خولیه. دا واتساپ ما زنگ زن اکای دیگه دا واتساپ یا برزنگ زن رقم 6 هم خولیه. رقم 1 6 کی میگیره؟ شیرو نه رقم 1 6 خولیه. رقم 1 و 6 دگان خوش من باشه مرحمت اکای دیگه واتساپ ما دا زنگ بزن بچه و چا. روی که میگه نه ها نمروش ما بده برادرای عزیز می نویسیم شیروی نه رقم 1 و 6 کسی خوشمنده مرحمت رقم 1 و 6 بگیره اکر علیو اکای دیگه علیکت با سلام براجون 300 کی پافتی براجون همو وقت که رقم گرفتی 300 پافتی اون براجون اون بوزی گذشت یا سوال شد بچه تو بعد باره شد گو تو ایفیرت قفای برادرجون ده سری بوزی چون تو هول میگی پافتگی براجون پول او بوزی گذشت 2 بوزی پیش بدوای ای اکا میگم هم وقت که سوم تا رقم نایسوندی سوم تا پافتی همو با رقم ده گذشت رقم 6 بود چند بود یا بود 6 رقم 6 بود برادر بوزی گذشت او تو شرطه با تو بری اکا تو عجایبات بدی بانو میخدو و رقم 6 خوی من گیرم دا کذا دا ایفیر نشون تیم تا قوز نویسوندگی ما این همجا برادر دا ایفیر نویسونده سیم تا اکای نوروز ای بازی تلفن یا یگون جوش بو یگون جو یم پس برادرای از می نویسیم شیروی نه کسی کدوم رقمی را میگیرم مرحمت برادرو بنویسا کسی کدوم رقمی را میگیرم مرحمت برادرو بنویسا شیروی نه رقمی برادرو 1 و 6 کی میگیره شیروی نه رقمی 1 و 6 رقمی 1 و 6 کی میگیره شیروی نه رقمی 1 و 6 خولیه رقمی 1 و 6 دگان خویش من باشه مرحمت بچه او چه آلیو من دا گیرش تمام اکایی که پرویزان اکای فرخور 1 و 6 اکای فرخور بچه او چه سم تا پرتو شیری نر سم تا پرتو اکای فرخور 1 و 6 اختای آلیو آخی گذشت میگم بازید ای بچه رقم گرفتی گذشت 300 رو بود آخی ایفیرت قفای با ما چیکو کنم ایفیرت قفای اخت ده سری بازی ده نو ایفیرت هر دان میچون برادر مقصد اگر بو خوشمندی بود باشی مرحمت بود رو بازی کشید نه اکای فرخور بچه او چه سم تا پرتو اکای فرخور اکای نظر یا دقیقه بچه او چه هم پلی اکای فرخور مون بیا 1 و 6 سومش بیا برادر خاطرم بکشیم برادر خاطرم بشوریم تو
اکای دی بیگ بچه ها چه رقم ها را گرفتگن رقم ها را گرفتگن رقم ها را گرفتگن اونجا رقمی اکای فرخور بچه ها چه سوم تا پرتو اکای فرخور اومد 600 روبل اکای فرهود تمام اکای فرهود بچه های چه سمود اومد شیری نر اکای فرهود برادر سمود اومد قرطه را میکشیم نیسوندی رقم های اکای فرهود اومد فرهود گفته سم بچه های چه فرهود گفته سم برادر اکای فرهود گفته سم بله بله اکا جون 300 بچه های چه 300 اکای فرهود نکی برادر بوزینگر بوده این فیر شوی چخه پیشه بله رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 پرویز رقم 2800 روبل داری اکای نظر رقم 53 2100 روبل داری اکای زیندین رقم 74 00 اکای فرهاد رقم 1600 برادرای از کسی میزنه 1800 روبل اوشه باشه بچه بچه رفتیم رقم 1 21 تا رقم 2 21 تا رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 21 برادرای عزیز رقم 7 با 21 رقم 2 برادرو با 21 رقم 1 برادرو با 21 باره کرگه شیروی نر کسی خوشمند مرحمت باره ده بود روی برادروی عزیز 1 2 7 برادرو رقم 900 روبلی باره شیروی نر اکای مکسیم بچه ها چه باره ده کمی درو شیروی نر باره ده کمی دروی و رقم 3 4 5 6 خولیه 3 4 5 6 خولیه برادرو خوشمند و مرحمت اکای فراد رقم 3 اکای نظر بره برادرای از می نویسیم رقم 4 5 6 موندگی 4 5 6 خوشمند و مرحمت زیندین این کاملش برادرای از می نویسیم رقم 4 5 6 خوشمند و مرحمت 4 5 6 مکسیم اکا ما اکای مکسیم رقم داشت بله چی اکا جان بله چی شیر نرگم نیست اوکی کمیلا 900 روبلی کنید 900 روبلی برادرای عزیز کسی خوشمند مرحمت اکای نظر رقم 3 در اومد یگان خوشمند دیگه است بچه اوچا یگان خوشمند دیگه باشه مرحمت شیروی نر بنویسه برادران نباشد در 4 رقم میکشم رقم 1 2 3 7 برادران میکشم شیروی نر خوشمند نباشه میکشیم خرطه را برادران 3 رقم بهره کرده یه رقم دیگه در اومدگی های تمام اکای فرهود جان میکشم بچه های اوچا اکای فرهود ادوی فقط ایدمی بودی های بچه های اوچا بکش تمام اکای نظر میکشم بچه های اوچا میکشم بچه برادر عزیز میکشم کسی میزنه برادرای عزیز اوشه باشه بچه های اوچا
یک دو هفت یک دو سه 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 چهار پنج شش هفت هشت نه قطعه برادر این همجا میایسته میخونیم. اکی زینالدین رقم 700 اکی نظر اکی پرویز رقم 2800 روبل داری. اکی فرهاد رقم 100 اکی نظر رقم 3200 روبل داری. برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شواشه بچه اوچا 2400 روبل. برادرای عزیز کسی میزنه 2400 روبل یا رقم در اومده بچه اوچا. اکی پراجون بچه اوچا 2400 روبل شیر نر یا رقم در اومده 300 روبل حق گرفتم برادر. عباره 300 روبل یک قرطه پرستوی گرفتم بچه اوچا. رفتیم برادرو میریم. رقم 1 10 رقم 2 11 رقم 3 20 رقم 7 11 رقم 3 برادر با 20 بچه اوچه آش شوات. رقم 3 با 20 آش شوات برادر 2400 روبل داری برادری عزیز. آش شوات رقم 3 آش شوات. اکی نظر آش شوات می نویسیم برادر. رقم های پفتور هم می نویسیم. اکی پرویز رقم 2 تمام برادر پس باشه پس بچه اوچه دلش میریم برادر. اکی فرهاد 53 اکی نظر اکی فرهاد می نویسیم برادرای عزیز. کسی خوشمده مرحمت بعدی باره میتونه کسی کدام رقمی را بگیره بچه اوچه. رقم 1467 موندگی 1467 می نویسیم. رقم 1467 برادرای یگان خوشمند هسته مرحمت چروی نر می نویسیم. رقم 1467 خوشمندا مرحمت چروی نر رقمو را می نویسیم. 1467 برادر خولیه 300 روبل 1800 روبل بگیرشه برادر عزیز می نویسیم. اکی فرهاد آمد بود 46 اکی فرهاد رقم 17 یگان خوشمند است شیروی نر. رقم اکی فرهاد 00 آمد سمش. رقم 17 برادر 17 یگان خوشمند است 17 خولیه برادر عزیز می نویسیم. 17 یگان خوشمند است رقم 17 رقم 17 چروی نه رقم 17 موندگه یگان خوشمند است برادر. رقم 17 قرطه را کشیم. کسی میگیرم مرحمت برادران نویسه رقم شه. رقم 17 برادر از بودی خنک نمیکنیم شیروی نر می نویسیم. اکی پرویز بگی یاخی بچه و چه رقم 17 از چه بگیر بودی خنک نشو برادر رفتن گیریم. رقم 1 اکی پرویز. رقم 7 کی میگیره شیروی نر رقم 7 خولیه. رقم 7 زنده باشی اکی پرویز زنده باشی براد جان. رقم 7 کی میگیره شیروی نر رقم 7 خولیه. زنده باشی برادر از رقم 7 کی میگیره شیروی نر رقم 7 خولیه خوشمند و مرحمت. رقم 7 10 11 نفر این برادرها افیردم می نویسیم شیروی نر رقم 7 خولیه می نویسیم. رقم 7 برادرها یگان خوشمند است شیروی نر 6 رقم دکشون برادرها 1500 روبل بگیرش می شود. 6 رقم دکشون کش تمام برجام میکشیم. تمام برادرای عزیز شیروی نر تمام
رفتیم 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 قرطه برادران اینجا میستم میخونیم. اکای پرویز رقم 1 2 1200 روبل داری. اکای نظر رقم 5 3 3 و 300 داری. اکای فرهاد رقمی 4600 برادرای از کسی میزنه 1500 روبل باشه بچه ها. رفتیم رقم 1 11 رقم 2 رقم 2 31 تا رقم 3 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 12 رقم 2 برادر اکای پرویز با 31 بچه ها چه شوتا 1500 روبل داری بچه ها. می نویسیم پفتار باشه برادر پفتار نویسه ریسک بچه ها چه بوزی خنک نشوه. پفتار 1 2 اکای پرویز می نویسیم 3 و 5 پفتار. اکای فرهاد می نویسیم اکای فرهاد بچه ها چه رقم 4 6 تا میگیری برا جون. بله اپای کومیلا دوبلی اپای کومیلا رقم 7 تا نمیگیری. اکای فرهاد برادر رقم میگیری یا نه شیر نه رقم میگیری. اکای فرهاد 4 و 6 هم میگیری 4 6 7 اکای کرامات 4 6 7 اکای کرامات سمتا پارتو کرامات علی بچه اوچا سمتا پارتو سمتا پارتو اکای کرامات علی بچه اوچا سمتا پارتو. صد روبل اومد جان اکای احرار خوش آمدی براجان. تمام اکای کرامت بچه ها چه قرطه را میکشم سمود آمد براجان سمود آمد قرطه را میکشم 0 کسی میزنه برادر ها شو. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای پرویز رقم 1 2 2100 روبل داری. اکای نظر رقمی 3 و 5 2700 روبل داری. اکای کرامت رقمی 4 6 7 0 برادرای عزیز کسی میزنه شیروی نر اوش باشه بچه اوچا 1800 روبل. رفتیم رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 22 رقم 4 رقم 5 31 رقم 5 رقم 6 22 رقم 6
رقم 7 10 رقم 7 برادرای از رقم 5 با 31 بچه اوچه آش شوته 1800 روبل داری. رقم 5 آش شود پفتار باشه پفتار می نویسیم. پفتار برادرها پفتار می نویسیم. شیروی نه رقم پفتار می نویسیم. پرویز پفتار می نویسیم. نظر پفتار اکی کرامت برادر پفتار باشه پفتار بنویس. اکی کرامت اکی احرار خوش آمدی براجون. می نویسیم برادرای از رقم ها را می نویسیم. اکی کرامت پفتار تمام برادرها پفتار اکی کرامت سمت پرتو شیرنر. تمام اکی پرویز جان بچه اوچه گب نیست. چند سمت کلی اکی پرویز؟ 2100 سم. اکی پرویز جان 2100 سم بچه اوچه من حالی اگر رقم بگیری بچه اوچه من این رقم تا گرفتی 1500 سم. 1500 سم دیگه موندگی برادر. برادرم میپرتیم سمو را میپرتیم. شیروی نر سمو را میپرتیم. اکی فراجان اکی کی کرامت برادر تلش گیر شیر نر. پفتار دو توقع اکی پرویز بچه اوچه خیلی بوزی همه اکی پرویز جان راست برادر همین رقم ها رفته سایده همیخی مقصد دراگیری با دو توقع کی باشه برادرای از رقم 1 کی میگیره رقم 1 خولیه. رقم 1 دیگه خویشمن هسته شروع نه رقم 1 خولیه. رقم 1 در برادرای یگان خویشمن هسته شروع نه رقم 1 خولیه. رقم 1 کی میگیره شروع نه اکی کرامت سمت پرتو اکی کرامت برادرای از می نویسیم. شروع نه رقم 1 اکی نسیم جان خوش آمدی. رقم 1 اخته اکی نسیم جان شیر نر خوش آمدی سمت پرتو اکی کرامت سمت پرتو شیر نرختم ریسکی بچه اوچه اکی پادی شیر نر زنده باشی گپ دادی. اکی کرامت بچه اوچه سمت می پرتو یا نه سمت نه پرتوی رقم تا پس میکنم برادر عزیز. اکی نسیم جان 600 روبل اومد برادرای عزیز. رقم 1 2 3 5 برادران رقم 4 6 7 برادران کسی میگیره مرحمت. رقم 4 6 7 برادران خولیه. اکی کرامت با فکرم رقمش نمیگیره شروع نه رقم 4 6 7 خولیه خوشمنده مرحمت. رقم 4 6 7 اکی نسیم جان سمود اومد بچه اوچه سمود اومد. رقم 4 6 7 برادرای یگان خوشمند باشه مرحمت شروع نر نویسه. رقم 4 6 7 برادرها کی میگیره؟
رقم 4 6 7 برادر خولیه خویشمند و مرحمت شروع نر می نویسیم. رقم 4 6 7 خولیه. برادرای عزیز 8 9 نفر شدیم. شروع نر رقم 4 6 7 خولیه خویشمند و مرحمت 4 6 7 خولیه. رقم 4 6 7 برادرای عزیز 300 روبل 1800 روبل بگیرشه. کسی خوشمند مرحمت. رقم 4 6 7 خولیه. می نویسیم برادرای عزیز رقم را می نویسیم. برادرای عزیز شروع نر رقم 4 6 7 کی میگیره شروع نر می نویسیم. بله برادرای عزیز رقم 4 6 7 موندگی برادران می نویسیم رقم رو. رقم 4 6 7 خوشمند و مرحمت شروع نر می نویسیم. رقم 7 هم اکی نظر گرفت. رقم 4 6 کی میگیره 4 6 4 آمد از 6 اکی پرویز. رفتیم برادران خرطه را میکشید. اکی نسیم رقم 4 اکی پرویز رقم 6. کسی میزنه برادرای عزیز اوشه باشه بچه اوچه. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکی پرویز رقم 2 6 1500 روبل داری. اکی نظر رقم 7 3 5 3600 داری. اکی نسیم رقم 1 4 0 0 برادرای عزیز کسی میزنه شروع نر 1800 روبل و شو. رفتیم رقم 1 10 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 رقم 6 22 رقم 7 10
برادرای عزیز رقم 4 قطعی رقم 6 برادرو واره کرگه کسی خوشمنده مرحمت 22 واره کرگه شیروی نه رقم 4 رقم 6 واره رقم 4 رقم 6 کسی خوشمنده مرحمت بود روی 900 روبلی واره 900 روبلی برادرو وارش لگه شیروی نه کی میدروی اکای نظر رقم 3 گپ نیست اکای نظر جون رقم 3 برادر اخته برادرای عزیز 3 نفر برادرو کسی میزنه شیروی نه 2400 روبل بچه بچه اوش شوه شد 2400 روبل کسی میزنه اوش شوه رفتیم 3 4 6 3 4 6 3 4 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا اینجا میسته اکای پرویز رقم 6 1500 روبل داری اکای نسیم رقم 4 00 اکای نظر رقم 3 2700 روبل داری برادرای عزیز کسی میزنه شیروی نب 2400 روبل اوش بچه چه رفتیم رقم 3 11 رقم 4 20 رقم 6 20 برادرای عزیز رقم 4 با قطیش رقم 6 برادرو با 20 ده باره کرن شیروی نر کسی خوشمنده اکای نظر برادر در رقم 3 دروی مرحمت بچه اوچه 1200 روبلی برادر 1200 روبلی برادر خوشمند باشی مرحمت بدرو بچه اوچه رقم 3 اکای نظر میکشیم قطره برادرای عزیز کسی میزنه بچه اوچه اوش شوشه برادرای عزیز کسی میزنه اوش شو بله اکای اسومیدین برادر عزیز بعد دیواره بچه اوچه بعد دیواره کسی میتونه کدوم رقمی را بگیره برادرای عزیز تایرتون ببینید بعد دیواره کسی میتونه کدوم رقمی را بگیره بچه اوچه افیراتون پیش کنه شیروی نه بعد دیواره کسی میتونه کدوم رقمی را بگیره رفتیم 3 4 6 3 4 6 3 4 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 قطعا اینجا میسته میخونیم اکای پرویز رقمی 6 1500 روبل داری اکای نسیم رقمی 4 00 اکای نظر رقمی 3 1500 روبل داری برادرای عزیز کسی میزنه شیروی نر یه دقیقه بچه اوچه سوش میکنیم چند کمش بگو کسی میزنه برادرای عزیز 3000 روبله اوش شوه 3000 روبله برادرای کسی میزنه اوش شوه برادرای عزیز 3000 روبله کسی میزنه اوش شوه رفتیم رقم 3 10 رقم 4 21 رقم 6
10. رقم 4 برادر با 21 آش شوتا 3000 روبله داری. اکی نسیم برادر آش شوتا. رقم های پفتار هم می نویسیم. شیروی نر. پرویز رقم 2. اکی پرویز رقم 2 می نویسیم برادرو. برادرو می نویسیم. اکی نظر اکی نسیم جان برادرای از نویسه رقمتون شیروی نر. اکی اسامیدین برادری از می نویسیم رقمای خالی هستن می نویسیم. می نویسیم برادرو رقم 1 3 4 5 6 7 خالی برادرو. براد من بس کم ماندگی سمان در کرده انجام پرتو. در واتساپ نویس شیر نه. در واتساپ نویس بچه ها. چه واتساپ نویس رقم 4 اکی نسیم جان. در واتساپ نویس اکی نظر. می نویسیم برادر رقم 1 3 5 6 7 خالی. 1 3 5 6 7 خالی برادر از می نویسیم. 1 3 5 6 7 خالی. 1 3 5 6 7. کسی خوشمند مرحمت برادر رقم شب نویسه. بچه ها چه رقم ها رو می نویسیم. میشوه اکی پرویز جلانی باشه بچه ها چه من خویش 500 روبله کسی داره 500 روبلش میکنیم بچه ها چه 500 روبله فورا 500 روبلش میکنیم برادر. مقصد اگر بازینگرا باشن جلانشون باشه 500 روبله 500 روبله میکشیم فرق نداره. برادرای از می نویسیم رقم 1 3 5 6 7 خالی برادرو 300 روبل سر رقم 1800 روبل بگیریش. اکی دیبک برادون 300 روبل اکی پرویز میگه 500 روبل کی میزنه 500 روبل کی میگه. می نویسیم رقم 1 3 5 6 7 خالی برادرو می نویسیم. نمیدونم اکی نسیم جان باشه یا چه همه خفه. اکی دیبک باشه یا چه میکنی 500 روبل اکی دیبک.
بله بازار 600 روبله بازار رو می نویسیم رقم 1 3 5 6 7 خوله می نویسیم شروع نر رقم 1 3 5 6 7 خوله برادر خویشمند و مرحمت شروع نر می نویسیم تام بوزی که نسکو نمیدونم اکی نسیم جون هم خپای بچه او چه نمیدونم شیر نر برادر مدام ممکن نیست بازی کردن اکی پرویز بچه او چه مدام ممکن نیست برای جان بازی کردن روخی اکی پرویز قطعی اکی نسیم جان خواه برادر 1000 روبلی کشه اوخی 1000 روبلی کشیدن گره برای جان من یک خرطه سم میگیرم سم یک خرطه میگیرم 1000 روبلی زنه کسی میتونه کسی میبره و شو بچه او چه خواه برادر من هر دو مقصد بازینگره 1000 روبلی کشه ما از اوی 300 روبل یک خرطه میگیرم بچه او چه خرطه پرستوی خرطه را کشیدن میگیرم 1000 روبلی کسی میزنه و شو برادرای از 300 روبلی 1800 روبل بگیرش شروع نر یکم خوشمند باشه مرحمت شروع نر بوزی باید زوادید میکنیم بچه او چه 1 3 5 6 7 موندگی شروع نر می نویسیم اکی دیگه اگر بازی کنی بچه او چه من قطعی اکی نسیم جان بازی کو تمام اکی نسیم جان نکنی شیر نر قطعی اکی دیگه قطعی اکی دیگه کنی برادر من رقماتون اگری قرطه را کشون می نویسیم برادرای عزیز رقمای خولی هستن می نویسیم بچه او چه کسی کدوم رقمی را میگیره مرحمت نویسه تمام اکی نسیم جان گرد نیست براد برادرای عزیز 8 9 نفر شدیم شیروی نر من برادرها اومده سین برادر رقم 1 3 5 6 7 خولیه شیروی نر بازی را گرم میکنیم با بچه او چه رقم 1 3 5 6 7 خولیه برادرای عزیز می نویسیم اکی پریز خیلی برادر وقتی خواب شد برادر هم بسیارش میره خواه میره سهر کار مقصد رقم 1 3 5 6 7 برادر خولیه خویشمند و مرحمت شیروی نر می نویسیم 1 3 5 6 7 برادرای عزیز کسی جلنی دارم مرحمت نویسه اکی اکا نسیم اکی پرویز می نویسیم این بچه پرت است مرا اکی نظر جان بچه او چه واتساپ ده نویس گفتم تکو بچه او چه واتساپ ده نویس گفتم که اکی نظر
اکی نظر بچه او چه واتساپ ده برنویس بچه او چه من همجا نگاه که ایسان واتساپ ها هم برو در بوشه امین جون شد اکا جان اومد شیر نر اومد اکا جان در کدام نومی رو پارتم همین نومی رو واتساپ بوده پیوسته کردن تمام براتوی عزیز میپرتم شیروی نر برادرای عزیز مقصدش که جلانی بوزی نداره دیگه بچه های اوچه اکای نسیم برادر واتساپ ده بنویسختم بچه اوچه نومرش پرتو اکا جان نومرش پرتو اکای نسیم چند سن دوره اینا بازی نشیده 3000 خیلی که مقلای تا اکا جون برادر اکای پاری دا واتساپ نویس نوشان بچه های اوچه واتساپ نویس پل تا پرتم برا جون همه کسا زنده و سربلند باشه تکده برادرای عزیز سحری برادرها به ساعت 11 مسکو با افیر سر میتیم اکای پرویز جون خوشمند باشه اکا جون مرحمت بدرو با بچه های اوچه همه کسا زنده و سربلند باشین برادرای عزیز زنده باشین واتساپ در نویسه برادر سمای روی میکنم